أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جف القلم على علم الله تعالى. بۇ بىر بابتۇر. يەنى قۇرۇدى قەلەم، ئاللانىڭكى ئىلمىگە ئاساسەن قەلەم ئەمدى قۇرۇپ كەتتى، ئىشىنى نېمە قىلدى؟ تۈگىدى دېگەن مۇشۇ بىر ھەدىس بار. شۇ ھەدىسنىڭكى مەزمۇنى نېمە؟ مانا مۇشۇ ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. جف القلم على علم الله تعالى. جەپپە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ قۇرۇدى دېگەن گەپ. بىر نەرسە يولۇققان بولسا، شۇ يولۇققان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنىڭدىن كېيىن شامالدا ياكى قۇياشنىڭكى نۇرىدا مانا قۇرۇغان بولسا، مانا ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جەپپە دەيدۇ. جەپپە يەجۇپپۇ جەپ. يەنى قۇرۇدى، قۇرۇپ كەتتى دېگەن نېمىدە، ئۇ مەنىدە بولغان بولىدۇ. ئەمدى قەلەم. مانا قەلەم دېگەن گەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، قەلەمۇن ئەقلامۇن دەيدۇ. بۇ نېمە قىلىدىغان نەرسە؟ قولدا خەت يازىدىغان، مانا بۇ بىر خىل ئالەتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ قەلەم. يەنى ئۇ مەيلى ئۇ قەلەمنىڭكى ئۆزى، مەيلى ياغاچتا نېمە قىلغان بولسۇن، يا سىياھ قەلەم ياكى نېمە بولسۇن، ئىشقىلىپ ئۆزىنىڭكى ئويلاۋاتقان يا بىر ئادەم دەپ بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىر قەغەزگە يازغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى قەلەمۇن. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەقلامۇن دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە قەلەم قۇرۇدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ قەلەم قۇرۇدى، قۇرۇپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، قەلەم مانا ئۆزىنىڭكى يازىدىغان نەرسىنى يېزىپ، يازغان نەرسىنى يېزىپ، ئۇ ئىشنى نېمە قىلدى؟ تۈگەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى قەلەم قۇرۇدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلىدە بىر ئادەم خەت يازغان ۋاقتىدا قەلەمدە ئەسلى سىياھ بولىدۇ، ھەم شۇنىڭدەك ھېلىقى دەپتەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ يول بولىدۇ. مانا نېمە بولىدۇ؟ يول بولىدۇ. يول بولغاندىن كېيىن قەلەمنىڭ ئۆزى ئەمدى قۇرۇغاندىن كېيىن، يەنى قەلەمدە يازىدىغان خەت ۋە قەلەمنىڭ ئۆزى سىياھ يوقاپ، ئاشۇنداق دېگەندىن كېيىن ئەمدى توختاتقان، ھە، ئەمدى مانا يازىدىغان نەرسىمىز ئەمدى نېمە قىلدى ھازىر؟ مانا تۈگىدى. ھازىرچۇ تۈگەپ، ھازىر بۇنىڭدىكى بۇنىچۇ يازمايمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە بىر مەجاز بولۇپ، بۇ يەردە لازىمنى زىكىر قىلىش ئارقىلىق ئۇنىڭكى مەلزۇم بولغان نەرسە نېمە قىلغان قاتارىدىن، ئىرادە قىلغان قاتارىدىن. يەنى بىر نەرسىنىڭكى تۈگەپ، يەنى ئاشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى يېزىپ، ئۇنى تاماملىغاندىن كېيىن، ئۇنى توختاتقاندىن كېيىن، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ قەلەمنىڭ ئۆزى سىياھى تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىش بولغان گەپ. مانا ئۇ ئىش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلەم تۈگىدى دېگەن گەپ. ئۇنىڭكى مەلزۇمى بولغان، يەنى قەلەمنىڭ ئۆزى ھازىر سىياھى تۈگەپ، ئۇ يازغان نەرسىنى يېزىپ، ئۇنىڭ ھازىر ئىشىنى تۈگەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇنىڭكى، بۇ مەنىسى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى قەلەم دېدۇق. بۇ قەلەمنىڭكى ئۆزى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا بۇ قازا قەدەرنىڭ ئۈستىدە، كىتابۇل قەدەر دېگەن مۇشۇ كىتابنى دەرس قىلىپ باشلىدۇق. ئەمدى بۇ بۇخارىينىڭكى. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭكى ئۈستىدە بىرەر قۇر نېمە قىلدۇق، توختالدۇق. مانا قەدەر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئەرەبچە گەپ بولۇپ، ئۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇنى ئۆلچەپ بەكىتىش ۋە كۈچى يېتىش، ئۇنىچۇ قازان قىلىپ قاينىتىش دېگەندەك بىر قانچە مەنىدىچۇ كېلىدۇ. ھەم ھۆرمەتلىك دېگەن مەنىدە قەدەرە دەپ، قەدەرۇن، ئەقدارۇن، قەدەرۇن دەپ كەلسە، ئۇ دالنىڭكى، مانا ئۇ نېمىسى بىلەن، زىبىر بىلەن، ئۇ بىز ھازىر شۇ مەزمۇندا تۇرۇۋاتقان قەدەر، قەدەر قازا، قازا قەدەر دېگەننىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. ئۇنىڭكى ساكىنلا ئوقۇسا، قەدرۇن، قەدەر دەپ كەلسەك، ئۇ چاغدا ھۆرمەت، ئۇ نېمە بولىدۇ؟ ھۆرمەت، ئۇلۇغ، مۇھتەرەم، ئالىي سۈپەت دېگەن نېمىدە؟ مەنىدە. شۇڭا لەيلەتۇل قەدرى دېگەن نېمە دېگەن گەپ؟ ھۆرمەتلىك ئۇلۇغ كېچە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە قىدرۇن دەپ كەلسە، ئۇ نېمە ئۇ؟ قازان. قۇدۇرۇن، قازانلار، يەنى تاماق يەيدىغان نېمە ئۇ؟ قازان دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئەمدى قەدەر دەپ كەلسە، قەدەرە يەقدۇرۇ، ھەم قەدىرە يەقدەرۇ، قەدەرە يەقدۇرۇ، قەدىرە يەقدەرۇ، يەقدىرۇ دەپ باشقا نېمە قىلىدۇ، كېلىدۇ. كەلگەندىكى بۇ ئېتىبارەن قەدىرە ئەلە شەيئىن. يەنى بۇ ئادەم ما ئىشنى قىلىشقا كۈچ يەتتى. يەنى ئىستىتائەت بولدى دېگەن نېمىدە مەنىدە. ھەم شۇنىڭدەك قەدىرە يا قەدەرە دەپ كەلگەن ۋاقتىدا بۇ ئادەم ئۆزى مانى ئۆلچەپ، يەنى بۇ مىقدار دەيمىزغۇ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە. بۇنىڭكى مىقدارى دېگەن گەپ شۇ بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئۆلچەپ ئاشۇنداق بەكىتكەن ئۆزى مېتىردا ياكى باشقا سانلىق مەلۇمات ئارقىلىق. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ قەدەر دەپچۇ ئاشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ. دېگەندىكىن بۇنىڭغا قارىتا بۇنىڭكى شەرئىي مەنىسىنى مانا تۈنۈگۈن ئالدىنقى دەرسىمىز ئۆزىدە مەلۇم دەرىجىدە چۈشىنىشلىك شۇ بولدى. ئەمدى بۇ قەدەر دېگەن گەپ، بۇنىڭكى شەرئىي مەنىسىنىڭ ئۆزى، ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مۇشۇ دۇنياغا چىقىرىشنىڭكى ئالدىدا ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ ئاللا ئۇ يەردە بىلىپ، يەنى ئاللا ئۇنى بىلگەن گەپ. يەنى دۇنيادىكى مەۋجۇدات، يەنى مەۋجۇدات دېگەن گەپنىڭ ئۆزى مەخلۇقات. يەنى شەيئى دېگىلى بولىدىغان بارلىق نەرسە كېرەكلەرنىڭكى ھەممىسى، يەنى مۇشۇ كائىنات، مەۋجۇدات ئالىمىنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ تولۇپ تاشقان، قازانغا سۇ قۇيساق، سۇ بىلەن تولۇپ تاشقاندەك، بۇ كائىنات مەۋجۇداتنىڭ ھەممىسى نېمە؟ تولۇق. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتىمىزدا بوش بىر يەرچۇ يوق، بىكار. ئەمدى بىزدىكى ھازىرقى، مەسىلەن، تۇرساق، مەسىلەن، مانا ھازىر ماددىي نەرسە كېرەكنى كۆرىمىز. ماددىي نەرسە كېرەكنى كۆرسەك، ئارىلىقتا، مەسىلەن، مانا بوش، بوش بولغان ئاسماننىڭ ئارىلىقى مانا بار بوشلۇق. لېكىن ئۇنداق ئەمەس. بۇنىڭكى ئارىلىقىدا مانا لىق ئاشۇنداق توشۇلغان نېمە، توسۇلغان نېمە، توشۇلغان نېمە بار؟ توشقان ھاۋا بار. ھاۋانىڭ ئىچىدە يەنە ئاللا تائالا مانا ھەر خىل نەرسىلەرچۇ بار. مانا ئاۋاز بار، مانا ئۇ يەردە، بۇ يەردە ماڭىدىغان، مانا، ھەر خىل مۇشۇ نۇر ئارقىلىق ئۆتىدىغان شۇنداق جىق نەرسىچۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ تۇشۇقلۇق. تۇشۇق بولغاندىكى بۇ تۇشۇق نەرسە كېرەكنىڭكى ئۆزى، مانا زېمىندىن تارتىپ، زېمىننىڭ ئىچىدىن تارتىپ، تا يەتتە قات ئاسمان دەيلى، شۇنىڭ ئۈستىدە ھەممە نەرسە نېمە ئۇ؟ تولۇقلۇق. تولۇق بولغاندىكى ئۇنىڭ ئىچىدىكى تۈرلەر بار. ئۇنىڭ ئىچىدە نېمىلەر بار؟ تۈرلەر بارچۇ بار. ئۇنىڭكى جىنسى بار، ئۇنىڭكى تۆۋىنى تۈرى بار. تۈرى بولغاندىن كېيىن ھەر بىر تۈرى، يەنى نەۋئىنىڭكى ھەر بىرىنىڭكى تەھتىدە بىر قانچە نېمىلىرى بار، پارچىلىرى بار. ئەزالىرى بار. ئەزالىرى دېگەن نەچچە مىليون، نەچچە مىليون ئىنساننىڭكى، ئىنسان دېگەن تۈرنىڭكى تەھتىدە بىر نېمە بار، ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە مىليارد، ھازىر 8.5 مىليارد پارچىچۇ بار. يەنى تەخمىن ئىنساننىڭ نېمىسىدە. مەسىلەن، ئېشەك، كالا، قوي، ئىت، پىشت، قۇشقاچ، قاغۇ، بېلىق دېگەندەك، مانا مۇشۇ تۈرلەرنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھەر بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى بىر قانچە مىليون ئاشۇنداق نېمىلىرى بار، تۈرىچۇ بار. ئاللا تائالا ياراتقان بۇ جانلىقلارنىڭكى تۈرىنىڭ ئۆزى نەچچە مىليون. نەچچە مىليون. قۇرۇقلۇق، شۇنىڭدىن باشقا دېڭىز، مانا دېڭىزدا ياشايدىغان، قۇرۇقلۇقتا ياشايدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار. يەنى تەھتىدە ياشايدىغان، دېڭىزنىڭ تەھتىدە ياشايدىغان دېگەندەك. بۇنىڭكى نەچچە مىليون، مانا جانلىق ئاشۇنداق تۈرلەرچۇ بار. ئۇنىڭدىن باشقا جانسىز، مانا ئۆسۈملۈكتىن ئىبارەت بولغان دەرەخ، مانا ئۆسۈملۈك، زىرائەت، يېشىل نەرسە كېرەكنى ئۆزى ئۇمۇ نەچچە مىليونچە چىقىدۇ. چىققاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق تۈرنىڭكى، ھەر بىر تۈرنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى، قانداق بىلەن ۋۇجۇدقا چىقىدىغانلىقىنى، ئۇنىڭكى شەكلى، رەڭگى، بىر-بىرسى قانداق ئايرىلىپ تۇرىدىغانلىقىنى، شۇنىڭدەك ئۇنىڭكى تەھتىدىكى ھەر بىر جۈزئى، ھەر بىر ئەزا، مەسىلەن، 8 مىليارد ئىنسان، يېرىم مىليارد ئىنسان بولغاندىن كېيىن، ھەر بىر ئىنساننىڭكى بىر ئىنسانغا ھېچقانداق تەرەپتىن ئاساس نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بەزى تەرەپتىن مۇنداق ئوخشاپ قالسىمۇ، مانا ئۇنىڭكى يەنە بىر تەرەپتىن ئوخشاپ تۇرغان ئالاھىدە نېمىلىرى بار، پەرق نەرسىچۇ بار. مانا ئىنساننىڭكى كۆزى، مانا بارماقنىڭ ئۈستىدىكى نېمە؟ مانا مۇشۇ جىجىق، مۇشۇ قولىمىزنىڭ ئۈستىدىكى، مانا قول باستۇرغان ئىش بار. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئاشۇنداق نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. يەنى ئايرىپ-ئايرىپچۇ تۇرىدۇ. ئاللا تائالا شۇنداق تۇرغاندىكى شۇ تۈرنىڭكى، ھەم ئۇ تۈرنىڭكى جەھىتىدىكى ھەر بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى، مانا بىر-بىرسىدىن ئايرىلىپ تۇرغان. بۇنى ئاللا تائالا قانداق بولىدۇ، قانداق قىلىش، سۈپىتى قانداق، ئۇزۇنمۇ، قىسقىمۇ دېگەندەك، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ھەممىنى ئاللا تائالا بىلىپ، مانا ئاللىماقاچان بۇنى نېمە بولغان، مەۋجۇت بولۇشتىن بۇرۇن، بۇنى ئاللىماقاچان بىلىپ بولغان. بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، بۇ بىلىشنىڭ ئۆزى قانداقكى بىر ئادەم زاۋۇت ياكى فابرىكا بولغان بولسا، مانا بۇنى سېلىشتا بۇ ئادەم ئاللىماقاچان لايىھەلەپ، مەن بۇنى ما نەرسە نېمە قىلىمەن، ياسايمەن، ما نەرسىنى ئىشلەپچۇ چىقىرىمەن دەپ ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى زاۋۇتىچۇ ياسايدىغان گەپ. ئىشلەپ چىقىرىمەن دېگەندىكى ئىشلەپ چىقىرىدىغان نەرسە-كېرەكنىكى ھەممىسى باشتا لايىھەلەپ، ئۇنىڭكى رەڭگى مۇنداق بولىدۇ، بۇنىڭ ئۇزۇنلۇقى مانچە، كەڭرىلىكى مانچە، ما يەردىكى نەرسىگە مۇنداق بولىدۇ، ما يەرگە چۈشىدۇ دەپ ئاللىماقاچان بۇنى بەكىتىپچۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە خام ماتېرىيالنىڭ ئۆزىدە ھەم ئۇنىچۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن، مانا، دۇنيادىكى خام ماتېرىيال بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بەزى يەرنىڭكى ناھايىتى ئوبدان، بەزى يەرنىڭكى ناچار، يەنە بەزى نورمال. شۇنىڭدەك ئۇنى پىششىقلاپ ئىشلەش جەريانىدىمۇ بەزى ماتېرىياللار ناھايىتى ئوبدان ئىشلەيدۇ، بەزى زاۋۇتلار، بەزى تۆۋەن نېمە قىلىدۇ، ئۇنى ناھايىتى ناچار، ئۇنىڭ تېخنىكىسى تۆۋەن بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا بۇنداق ئىشلەيدىغان گەپ. ئىشلىگەندىكىن بۇنىڭغا قاراپ ئىشلەپ چىقىرىلغان مالنىڭكى ئۆزىدە ئىنژېنېرنىڭكى ئۆزى، مۇھەندىس، يەنى شۇ زاۋۇتنى باشقۇرۇپ، ئاشۇ تېخنىكا جەھەتتىن قىلغان ئادەم بۇنى ئاللىماقاچان ئۇنى ئوقۇپ بولىدۇ. ئوقۇپ بولۇپ، ئاندىن كېيىن ياساش، زاۋۇت ياساپ بولۇپ، ئاندىن قاندىن كېيىن بۇنى قاراپ، ئاندىن كېيىن ئۇنى كىرگۈزىدۇ. كىرگۈزۈپ، مانا مۇنداق بولىدۇ دەپ شۇ باسىدۇ. باسقاندىن كېيىن ئۇ لايىھەنىڭ ئۆزى بىر قەغەزدە، قەغەزدە بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن زاۋۇت ئىشقا كىرىشكەندىن كېيىن شۇ قەغەزگە يازغان ماتېرىيال، خام ماتېرىيال ئېزىپ، مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق ئاندىن بۇنى باسىدۇ. باسقاندىن كېيىن ئۇنىڭكى نەرسە، ئۇنىڭ ۋۇجۇدقا چىقىدۇ. مانا شۇنىڭدەك ئاللا تائالا ھەر بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى قانداق قىلغان، شۇنىڭدەك بولۇپمۇ ئىنسانلارنىڭكى، ھەر بىر ئىنساننىڭكى مانا قانداق بىر ئىنسان بولىدىغانلىقىنى، مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك ئالدىنقى دەرسىمىزدە، مانا نېمىنى يەيدۇ، نېمىنى ئىچىدۇ، قانچە يىل ئۆمۈر كۆرىدۇ، مانا كاپىر بولامدۇ، مۆمىن بولامدۇ، پاسىق بولامدۇ، مۇتتەقى بولامدۇ، سالىھ بولامدۇ، ياخشى بولامدۇ، مانا ئەقىللىق بولامدۇ، ئالىم بولامدۇ، ئۆلىما بولامدۇ، دوكتور بولامدۇ، پروفېسسور بولامدۇ، دۆت بولامدۇ، ساراڭ بولامدۇ، ھەممىنى ئاللا تائالا ئۇنىڭكى شۇنداق بولىدىغانلىقىنى ئۆزى خام ماتېرىيال بەدىنى ۋۇجۇدقا چىققاندىن كېيىن روھىي ۋە جىسمانىي تەرەپتىن ئۇنى ئاللا تائالا ئاللىماقاچان نېمە قىلىپ بولدى دەيمىز ئۇنى؟ بىلىپ بولدى. بىلىپ ئۇقىدۇچۇ دەيمىز. قەدەر دېگەن شۇ. ئۇققاندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭغا قاراپ، ھە، ما نەرسە-كېرەك مانا مۇشتاق بولىدىكەن دەپ، ھەر بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئاشتاق يېزىپ، ئۇ ئاللا، يەنى قەلەمنىڭ بۇيرۇقىغا ئاساسەن، قەلەمگە بۇيرۇق قىلىدۇ. ياز دېگەن ھەدىسكە ئاساسەن. شۇ قەلەم ئۇنى مانا لەۋھۇل مەنى يېزىپ، لەۋھۇل مەھپۇزغا قويىدۇ. قويغاندىن كېيىن ھەممىسى ئۆزى مۇشتاق، مۇشتاق بولىدىكەن، ما زاماندا تۇغۇلىدىكەن، ئۇنىڭدىن كېيىن ما تۇغۇلىدىكەن، ئاتا-ئانىسى ما بولىدىكەن. ما بولىدۇ، ئەركەك بولىدۇ، چىشى بولىدۇ، ما ساراڭ بولىدۇ، دۆت بولىدۇ، ئالىم بولىدۇ، زېرەك بولىدۇ، ھوشيار بولىدۇ، سەت بولىدۇ، چىرايلىق بولىدۇ دېگەنلەردەك، كاپىر بولىدۇ، مۇسۇلمان بولىدۇ دېگەن ھەممىنى يېزىپ، ئۇ يەرگە قوتۇرۇپ بولغان گەپ. بۇنى مەن ئالدىنقى دەرسىمىزدىكىدەك، بۇ قوتۇرغان نەرسىنىڭكى ئۆزى، بۇ نەدە ساقلاقلىق؟ لەۋھۇل مەھپۇز دېگەن يەردىچۇ ساقلاقلىق. لەۋھۇل مەھپۇز دېگەن يەردە ساقلاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ۋۇجۇدقا چىقىدۇ، چىققاندىن كېيىن ئۇ قازا. يەنى شۇ ئاللا تائالا، ئۇ ئاللا تائالا قاچانكى بىر شەينى ئىرادە قىلماقچى بولسا، مانا، ۋۇجۇدقا چىقىشىنى نېمە دەيدۇ؟ إنما أمره إذا أراد شيئا أن يقول كن فيكون. بول دەيدۇ، شۇ ۋاقىتتا ئاپتوماتىك ھالەتتە نېمە قىلىدۇ گەپ؟ مۇنۇ ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. مانا شۇ ۋۇجۇد چىققان ۋاقتىدا شۇ ئىلمىي ئەزەلىدە، لەۋھۇل مەھپۇزدا، شۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا ئاندىن كېيىن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇنداقچە ۋۇجۇدقا چىقىرىدۇ. چىقىرىپ، مانا پالان ئادەم، مانا پالان ئادەم ئەركەك بولىدۇ، پالان ئىنسان ئەر بولىدۇ يا ئايال بولىدۇ، بۇ كاپىر بولىدۇ، مۇسۇلمان بولىدىكەن. ئەمىسە ئاشۇنى قاراپ، ئەمىسە ما ئىنساننىڭ ئۆزى، مانا ئاشۇ تۇغۇلغان ۋاقتىغا شۇنى قاراپ، شۇ ۋاقىتقا دەيدۇ. مانا 2025-يىلى مانچە مانچە توغرا كەلدىكەن. ياكى ئۇنىڭ ئالدىدا كەلدى، ھەممە توغرا كېلىپ، ئۆزىنىڭ ئىلمىگە ئاساسەن، شۇڭا ئۇنى مەلۇم ئىنساننىڭ ۋۇجۇدىغا ئاندىكى ئەر ئايال بىرلىشىپ، ئانىڭ ۋۇجۇدقا كەلگەندىكىن شۇ ئۇرىدۇ. ئۇرغاندىكى ئاندىكى ئۇ تۇغۇلغان گەپ. يەنى بۇ يەردە ئاشۇ بولىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى مۇشۇنداق بىلگەندىكىن، شۇنىڭغا ئارتا، ئاندىكى ئاللا تائالا قەلەمنى بۇرىغاندىن كېيىن، ياز قىيامەتلىك نەرسە بولغاندىن كېيىن، دەپ پەيغەمبەر، ئەنە ئاللا تائالا ئاللىماقاچان يېزىپ، بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ يەرگە قوتۇرۇپ، مانا لەۋھۇل مەھپۇزغا بېسىپ، ئۇنىڭدىن كېيىن مانا ھازىرقى پۈتۈن ئىشلەپچىقىرىلغان ماتېرىيال، يەنى ھەرىكەتلىك ئېلېكترون نەرسە-كېرەكنىڭكى ئۆزى ئاساس مېڭىسى بولىدۇ. مېڭىسى بولغاندىن كېيىن مېڭىسىنىڭ ئىچىگە شۇ نەرسە-كېرەكنىڭكى قانچىلىك ئۆمۈر كۆرىدۇ، قانداق ئىشنى قىلىدۇ، نېمە قىلىدۇ، ھەر مېڭە قوشۇۋاتىدىغان گەپ. قوشقاندىن كېيىن ئاندىن ئۇنى قىلىدۇ، ئۇ نەرسە ھەرىكەت. ئۇنداق بولغاندىن كېيىن لەۋھۇل مەھپۇز دېگەن گەپ، يەنى لەۋھ دېگەن تاختاي، مەھپۇز دېگەن ساقلايدىغان دېگەن نېمە ئۇ؟ ئاشۇ ئاللانىڭ دەرگاھى ساقلاپ تۇرغان بىر تاختاي، يەنى ھاپىز، يەنى ھازىرقى بەللەك، يەنى ھاپىز قۇۋۋەت دېگەندەك ئاشۇنداق نېمە بولىدۇ؟ مېڭىسى دېگەندە ئاشۇنداق نەرسە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتىپ ئۇنى قويۇۋەتتى ئاللا تائالا. مانا شۇنىڭغا ئاساسەن ئاندىكى قازا دەيمىز. قازا دېگەن گەپنى شۇنى چىقىرىپ، ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ، بۇ قازا بولىدۇ. فەئىزا قازا ئەمرەن، ئاللا تائالا قاچانكى ئەمدى ئىلمىي ئەزەلگە ئاساسەن ئۇنى ئەمدى ۋۇجۇد چىقىرىشقا ھۆكۈم قىلسا، ئاللا تائالا كۇن، بول دەيدۇ، ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن مانا قەدەرنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى، شەرئىي مەنىسى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. مۇشۇنىڭدىن نېمە؟ ئىبارەت. مانا بۇ ئەقلىي تەرەپتىن نېمە ئۇ؟ توغرا. بۇ يەردە ئاللا تائالانىڭ تەقدىرى بۇ يەردە پېشانىسى ئۇرۇۋەتتى ئەمەس. يەنى ئاللا تائالا ئاللىباقاچان بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق بىر كاپىر، يا مۇئمىن، يا پاسىق، يا مۇناپىق، ياكى سالىھ، مۇتتەقى، ياخشى ئەر يا ئايال، ياكى مانچە يىل ئۆمۈر كۆردى دېگەننى ئاللا تائالا ئاللىباقاچان ئۇ بىلگەندىكىن، بىلگەنگە ئاساسەن ئاللا تائالا لەۋھۇل مەھپۇز قەلەمنىڭ بۇيرۇشى بىلەن ئۇ يەر يازدۇرۇپ، ئۇ يەر قويۇپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن ئىككىنچى قېتىم ئاندىن دۇنيا ۋۇجۇدقا چىققان ۋاقتىمىزدا، مانا قايسى زامان، قايسى ماكان، قەيەردە چۈش كىرىدۇ، قايسى ۋاقىتتا، ئۇنىڭ مىقدارى قانچە دېگەندەك، مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ، شۇ ۋاقىتتا ھۆكۈم چىقىش ۋۇجۇدقا چىقىدۇ، بۇ نېمە؟ قازا بولىدۇ. بۇ ئاللا تائالا مانا ئاشۇ بۇنى بىلىش دېگەن گەپ. بىلگەنگە ئاساسەن ئاللا تائالا شۇنداق چىقىدۇ ئەمىسە ماجۇمۇڭلار دەيدۇ، دېگەندە شۇنى قوشۇلۇپ قويىدۇ. قويغاندىن كېيىن ۋۇجۇد چىققاندىن كېيىن ئاشۇ بويىچە بولىدۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئاندىن كېيىن مۇئمىن بولۇپ ياشايدۇ دېسە مۇئمىن، مۇسۇلمان بولۇپ مۇسۇلمان، كاپىر بولسا كاپىر، مۇناپىق بولسا مۇناپىق، ئەر بولسا ئەر، ئايال بولسا ئايال. مانا بۇ ئادەم باي بولسا باي، ساراڭ بولسا ساراڭ دەپ ھەممىنى يېزىپ مۇشۇنداق قىلىپ قويىدىغان گەپ. ئاندىن كېيىن مانا قەلەمنىڭكى ئىشى، شۇ لەۋھۇل مەھپۇزدا يازغان ۋاقتىمىزدا ئاللا تائالا مانا ئاللىماقاچان قەلەمنىڭ ئۆزى نېمە قىلدى ھازىر؟ مانا ئاللا تائالا يېزىپ ئۇنى تۈگىتىپ بولدى. تۈگىتىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن دۇنياغا مەۋجۇت بولۇپ چىققان ھەر قانداق تۈر، ھەر قانداق ئەپراد ۋە جۈزئىي، مانا مەن كۆزىمىز كۆرسۇن، كۆرسۇن، ماددا غەيرىي بولسۇن، ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى شۇنداقچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ قەدەرسىز، ئاللا تائالانىڭكى شۇ بەكەتكەن، بىلگەن ئاش ئىلمىنىڭكى بەكىتىپ ئاشتاق بىلىپ، ئۇنى سېزىپ، ئاشتاق بەكىتىپ قىلىپ بولدى، ئۇنى ئەمدى مۇشتاق ۋۇجۇد چىقىدۇ دەپ، ئەللەزى قەددەرە پەھەدە. مانا ئايەتكە ئاساسەن، ئەللەزى قەددەرە پەھەدە. ئاللا تائالا ھەر نەرسىنى ئۆلچەم قىلىپ بەكەتتى، قەدىر نېمىدە، ئىلمىي ئەزەلىسىنىڭ ئۆزىدە. بەكەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئاللا تائالا؟ ئاشۇنىڭغا نېمە ئىش قىلىدىغانلىقىنى، ئۇ ئادەم قانداق بىر ئىش قىلىدۇ، ئېشەك نېمە ئىش قىلىدۇ، بالىسى قانداق قىلىدۇ، كالا نېمە ئىش قىلىدۇ، ئىنسان نېمە ئىش قىلىدۇ، ھايۋان نېمە ئىش قىلىدۇ، ھەممە نەرسىگە ئۆزىنىڭكى ئاش قىلىدىغان ئىشىنى نېمە قىلدى ئاللا تائالا؟ ھىدايە قىلدىكەن، باشلايدىكەن، شۇنداق ئىش قىلىدۇ. ئاپتوماتىك ھالدا ئاپتوماتىك قىلىدىغان شۇ بولۇپ كېتىدۇ. ئەر ئايالنى، ئايال ئەرنى ياخشى كۆرىدىغان، مانا بالىنىڭ ئۆزى ئاپىسىنى، ئاتىسى بولسا بالىسىنى ياخشى كۆرىدىغان، مانا تاپىدىغان ئاشۇنداق مېھىر مۇھەببەت ئاشۇنى شۇ قىلىدۇ. ئاشۇنى شۇ بەكىتىپ بولدى دېگەن نېمە ئايەت شۇ. مانا ئۆزلۈكىدە قىلىدۇ بىر ئادەم ئۆگەتمىسىمۇ، مانا ئاشۇ مەلۇم ياشقا كىرگەندىكىن ئەر بىلەن قىز بىلەن ئوغۇل بىر يەرگە ئاپتوماتىك بىر يەرگە يېقىنلىشىپ قالىدىغان، ئۇنى ياخشى كۆرىدىغان، ھەممە ئىشنى ئۆزى ئاپتوماتىك ئاندىن توي قىلغاندا بىلىپ كېتىدىغان مۇشۇنداق قىلىدىغان گەپ. بۇ نېمە؟ ھەدا. ھەدا دېگەن ئايەتنىڭ نېمىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا بىلىپ ئاشۇنداقچۇ بەكىتىپ، مانا مۇنداق مۇنداق بولىدۇ قەدەر دېگەن شۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنى قوتۇرىدۇ، قوتۇرغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ھەممىسى ئاشۇنداقچۇ بولۇپ بولدى. يەنى دېمەك، دۇنيادا ھەر قانداق بىر مەۋجۇت نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭكى، مانا نەرسە دەپ ئىسىم بار نەرسە كېرەكنىڭ ھەممىسىنى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى بىلىپ، ئۇنى قوتۇرۇپ، ئۇنى قانچە ۋۇجۇد چىقسا، قانداق قانداق، قانچە سانتىمېتىر، كىلو، مىللىمېتىر دېگەندەك ھەممىنى بەكىتىپ، مانا ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن ئۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنى ئاللا ئاللىماقاچان نېمە قىلىپ بولدى؟ ئۇنى بەكىتىپ بولدى. ئۆزىنىڭكى ئاشۇ ئىلمىگە ئاساسەن ئەمدى مۇشۇنداق بولىدىكەن ما ئادەملەر دەپ قانداقكى مانا ئىشلەپ چىقىرىدىغان مەھسۇلاتلارنىڭ ئۆزىنىمۇ چىقارغان مېڭىسى قۇژغان ۋاقتىمىزدا مانا ما ماتېرىيالدىن مانى ئىشلەپ چىقىرىپ چېكىرەپ قالغان ۋاقتىمىزدا بۇنىڭكى ماتېرىيالنى بىز ما يەردە ئەكەلدۇق سەل ناچارراق، ما سەل ئوبدان، ما سەل ئوبدان، مانىڭ تېخنىكىسى ئوبدان، ئۇنداق بولغاندا سەل 5 يىل، 10 يىل ياشاي، نېمە قىلىدۇ، ئىشلەيدۇ، ئۇنىڭدىن كېيىن يوقاپ كېتىدۇ. ياكى 2 يىل خىتاينىڭ ماللىرىدەك مۇنداق بولىدۇ ياكى بۇزۇلۇپ كېتىدۇ دەپ ئۇنى ئاللىباقاچان شۇنداق بەكىتىپ ئۇنى قىلىپ بولغان گەپ. بەكەتكەن ئۇنى سېزىپ بولغان گەپ. سەزگەندىن كېيىن ئۇ بويىچە شۇنىڭ ماللىرى شۇنداق چىقىدۇ. شۇنىڭدەك مانا ئاللا تائالانىڭكى ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاشۇنداق بىلىپ بەكىتىشنىڭ ئۆزىدە مانا ئاشۇ پېشانىسى ئاشۇنداق ئەمەس. ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق بولۇشى، مانا بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېگەن گەپ بۇ قەدەر. مانا ئاللا تائالا ھەممىنى ياخشى قىلسا، ئۇ بۇ ئاللا ئۆزى شۇ بىلىدۇ. بۇ بىز نېمە قىلمايمىز ئۇنى، ئۇنى بىلمەيمىز. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا ئۇنى بىلگەندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭغا قاراپ، ئانا ما كاپىر بولىدىكەن، مۇسۇلمان بولىدىكەن، نېمە دەپ، ئاشۇ ئۆزىنىڭكى شۇ ۋاقىت دۇنياغا چىقسا، ئۆزىنىڭ قىلىق، بەزى بەدەن قۇرۇلۇشى، ئاندىن كېيىن روھى، ئۇنىڭ قىلىقلىرى ھەر خىل مۇشۇنداق نېمە بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئىشنى قىلغان، بۇنىڭغا قاراپ بۇ كاپىر بولىدىكەن، بۇ كاپىر دەپ ھۆكۈم قىلغان گەپ. ھۆكۈم بۇ كاپىر بويىچە تۇغۇلغان گەپ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا سىزنىڭكى پېشانىڭىز شۇ پېتىم قىلدىم، بۇنىڭ شۇ پېتىم ۋۇجۇد چىقىدۇ دېگەن ئەمەس. ئاللا سىزنىڭ شۇنداق ئىكەنلىكىڭىزنى، شۇنداق بولۇپ قالغانلىقىڭىزنى ئاللا ئاللىماقاچان بىلگەن. بىلگەندىن كېيىن شۇنىڭغا قارىتا ئاللا ئۇنى شۇ نېمە قىلغان، بەكەتكەن. بۇنى ئاندىن كېيىن قەلەمگە بۇيرۇش ئارقىلىق ئاللىماقاچان ئاللا بۇنى بەكىتىپ بولغان، ئۇنى تۈگەپ بولغان، ئاندىن ۋۇجۇد چىقىدىغان نەرسىلەرنىڭ يۈزى ئاش لەۋھۇل مەھپۇزدا قەلەمنى بۇيرۇش ئارقىلىق ۋۇجۇدقا چىققان نەرسىلەر، يەنى يازىدىغان نەرسە قانداق بولغان بولسا، شۇنداق ئىش تۈگىدى. شۇ پېتىمچۇ بولىدۇ. مانا ئەلا ئىلمىللا. ئاللانىڭكى ئىلمىگە ئاساسەن دېگىنى، شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە، ئاشۇ باشتا بىلگەن ۋاقتىدا ئۇنى نېمە قىلغان؟ ئاشۇنىڭغا ئاساسەن، ئاشۇ ھۆكۈم قىلىشقا ئاساسەن. ئەمسە مانا نەرسە مۇنداق بولىدىكەن جۇمۇڭلار، ماۋۇ مۇئمىن يا مۇسۇلمان بولىدۇ، كاپىر بولىدۇ، بۇنى مۇشۇ قارىساق، مانا دەيلى بىز تەخمىنەن. مانا مىسال قىلىپ. مانا مۇشۇنداق بولىدىكەن، بۇنىڭ ۋۇجۇدى مۇشۇنداق بولىدىكەن، مەسىلەن، ھەممە ئادەم شۇنداق بىلىدۇ، كەلگۈسى مۇنداق بولىدىغانلىقىنى. ئۇنداق بولغاندىكىن تەخمىن قىلىپ. ئۇنداق ئاللا رەسمىي بىلىدۇ، بىلگەندىكىن شۇنى بالا قىلىپ، ئەمسە ما ئادەم كاپىر بولىدىكەن، مۇسۇلمان بولىدىكەن، ياكى ئېزىلىدىكەن، يا خار بولىدىكەن، يا دۆلىتى بولىدىكەن، يا دۆلىتى بولمايدىكەن دەپ شۇنداق قىلغان ئەمسە مانىكى ماشتاق بولىدۇ ئەمسە دەپ يېزىۋاتىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاللا شۇنداق ھۆكۈم قىلغان گەپ. ئانداق بولغاندىكىن قەلەمنىڭ ئىشى ھەممىسى تۈگىدى، تۈگىگەندىكىن بۇنىڭدىن كېيىن ئۇنىڭدا ئۆزگىرىشچۇ يوق. شۇ پېتىمچۇ بولىدۇ. دېگەن نېمە گەپ ھەدىسنىڭ ئۆزىدە. مانا بۇ، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا. ئەمدى بۇ گەپنى جىق قىلىشىمىز چۈنكى قەدەر دېگەن ئالاھىدە بۇ مۇرەككەپ بىر نەرسە. بىر قارىسا بىر خىلدەك، يەنە بىر قارىسا يەنە بىر، بۇنىڭغا ھىدايەتقا ئادەمنىڭ ئۆزى، كۆڭلىنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى توغرا چۈشىنىپ، مانا، نېمە بولسا ئاللانىڭ تەقدىرى دەپ سەۋەبىنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ ئۆتىدىغان گەپ. ئەمما قەلبى كېسەل، مۇناپىق ئادەم ئاشۇ يەرگە ئېسىلىۋېلىپ، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغدا كىم قىلىدىكەن، ئۇنداق مۇشۇنداق بولمامدۇ دەپ، ئۇنى ئىنكار قىلغان گەپ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ۋە ئاللا تائالانىڭكى، «ۋەئەنزەلەھۇللاھۇ ئەلا ئىلمىن» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئەمدى بابۇن دېگەن تەنۋىن بۇ ھېلىقى مۇبتىدائى مەھزۇپتىكى خەبىرى بولىدۇ. بۇ بىر بابتۇر. بابۇن دەپ تەنۋىن ئوقۇدۇق. ئاندىن كېيىن جەپپەل قەلەمۇ. بۇ نېمە؟ ئايرىپ، ئايرىم مۇزاپ، مۇزاپ ئىلەيمىز. ئۇنداق بولغان شۇڭا ۋە قەۋلۇھۇ دەپ مۇنداق ھۇ دەپ دېيىش سەۋەبچۇ شۇ. مۇزاپ، مۇزاپ بىلەن ئىزاپەت بولمىغاندىكىن. ۋە ئاللا تائالانىڭكى «ۋە ئەنزەلەھۇللاھۇ ئەلا ئىلمىن» دېگەن سۈرە جاسىيەدىكى ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى كاپىر، مۇناپىق بولۇش، يەنى ئېزىپ كېتىشتىن ئىبارەت بولغان بۇ بىر شەي. بۇ نېمە ئۇ؟ بىر شەي. مەۋجۇت بولغان بىر شەي. مانا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، مانا دۇنياغا چىقىدىغان ئاللىماقاچان ئاللا تائالا نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپچۇ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن بۇ ئىلمىگە ئاساسەن شۇ ئادەمنىڭكى پالان ۋاقىت ۋۇجۇد چىققان ۋاقتىدا، مانا مۇنداق قارىساق، يەنى دەيلى ئەمدى شەكىللىك. مانا بۇ ئادەم مۇئمىن بولۇپ ياشاپ ئۆتىدىكەن، بۇنىڭغا لايىقكەن، بۇ شۇنداق بولىدىكەن. ماچۇ كاپىركەن، بۇ پاسىقكەن، بۇ مۇناپىقكەن. مانا ھاراق ئىچىدىغان ھاراقكەش مۇشتاقكەن. بۇنى ئاللا تائالا مۇشتاق قاراپ بىلگەندىن كېيىن، ھە، بۇنىڭ تەبىئىتى ئاشتاق مۇنداقراق تۇرىدۇ ياكى ئانداق تۇرىدۇ دېگەندىن كېيىن، شۇنى قاراپ، ھە، مانا ھازىرقى دەۋردە ھەر بىر ياسىغان ئادەم زاۋۇتنىڭ ئۆزى ئۆزىدىكى ئىشلەپ چىقارغان مېلىنىڭكى ئۆزىدە قانداق بولىدىغانلىقىنى، قايسى ۋاقىت قانداق بولغانلىقىنى ئۇ چاغدا شۇ بىلىدۇ ئەمدى. ئاشۇ باشتىكى لايىھەلەپ چىققان نېمە؟ ئاشۇ ئىنژېنېر. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى شۇ مۇشۇنداق ھۆكۈم قىلىدىغان گەپ. ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن دەيدۇ، بۇ زالالەتنىڭ ئۆزىمۇ شۇ. شۇڭا ئاللا تائالا بۇ ئايەتتە، ۋە ئازدۇردى ئۇ كىشىنى ئاللا تائالا ئىلمىسىگە ئاساسەن نېمە قىلىۋەتتى؟ ئازدۇرۇۋەتتى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا بىر ئادەمنى ئازدۇرسا، ئازدۇرغاندىن كېيىن ئۇ ئادەم ئەمسە ئېزىپ كېتىپ، مۇشۇنداق خاتا ئىش قىلدىڭ. خاتا ئىش قىلدىڭ سەن. ئۇنداق بولغاندىكىن سەن جازالىنىسەن دېسە توغرىما؟ توغرىچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ئادالەت ئەمەس. بۇنىڭغا قارىتا بۇ ئايەتنىڭكى نېمىسى نېمە؟ بۇ توغرىلىق مۇشۇنداق ئوخشايدىغان قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەتنى دەپ، مانا مۇئتەزىلە دەۋاتقان ئازغۇن پىكىرلەر ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئازغۇن نېمىلەر بار؟ پىرقىلار بار. شۇ پىرقىلارنىڭ ئۆزى مۇشۇنداق گەپكە ئارىپ بولالماي، ئۇنىڭ بىلەن نېمە قىلىپ كەتكەن، ئۇنى ئېزىپچۇ كەتكەن. بۇنىڭغا قارىتا شۇڭا، بەزى پىرقىلارنىڭ ئۆزى ئاللا تائالا ياخشىنى ياراتقان، ئەمما ياماننىڭكى ئۆزىنى، ئەسكى ئىشنىڭكى ئۆزىنى ئىنسانلار ئۆزى يارىتىدۇ دەيدىغان ئاشۇنداق جەھمىي قۇۋۋەت، جەھمىي پىرقە دەيدىغان بىر پىرقە ۋۇجۇدقا كەلگەن. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇلار ئاللا تائالانى بىز پاكلايمىز، ھەر قانداق شېرىك، ھەر قانداق ئەيىب نۇقساننى دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇلار بىر ئىلاھنى ئاشتاق قىلىشنى ساقلايمىز دەپ نەچچە مىليون ئىلاھقىچۇ ئاشۇ بېرىپ قالغان گەپ. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ مۇئتەزىلىنىڭ ئۆزىمۇ شۇ زامانىمىزدىكى يېڭى ئىنكارچىلارنىڭكى. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدىمۇ ئاللا تائالا مۇشتاق قىلىمەن دەپ ئادالەت بولامدۇ؟ ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزى قىلىدۇ. بۇنىڭدا ئىختىيارى يوق. ئىختىيارى بولغاندىكىن ئۆزى قىلغاندىكىن ئۆز ئىختىيارى، بۇنىڭغا قارىتا ئۆزى قىلسا ئاللا قىلماي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ياخشى، نېمە، يامان ئىشنى ياراتماي دېگەن گەپ. كاپىر، پاسىق، مۇناپىق، ھاراق ئىچتى ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى، زىنا قىلدى، يالغان گەپ قىلدى دېگەن گەپنى ئۇنى ئىنسان ئۆزى ئىجاد قىلىدۇ. ئۆزى ئىجاد قىلغاندىكىن، ئاندىكىن ئىختىيارى ئۆزى قان بولدى. بۇنىڭغا قارىتا ئاندىكىن ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا جازاسى توغرا جەھەننەم بولىدۇ. بۇ توغرا بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇ قەدەر ھازىرقى ئىنسانلارنىڭمۇ ئەڭ، مانا، شۇنداق دىققەت قىلىۋاتقان، بۇنىڭغا دىققىتىنى مەركەزلەشتۈرۈۋاتقان، تالىشىۋاتقان گەپنىڭكى ئۆزىچۇ، بىرسىچۇ مۇشۇ. ئەگەر بۇنىڭغا دىققەت قىلمىسا، رەسمىي ئۇنىڭغا خالىس نىيەت بولۇپ مۇنداق قىلمىسا، بۇنىڭغا قارىتا ئادەمنىڭ كۆپىنچىسى بۇنى ئېزىپ كېتىدۇ. ھەتتا ئىنكار قىلغان ئىشقىچۇ چىقىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزى ئازدۇرۇپ، ئۆزى قىلدۇرۇپ، ھەممە نەرسە قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قەدەرگە پېشان پۈتۈۋېتىپ دېگەن گەپ. پۈتۈۋېتىپ دېگەن گەپ بولغاندىن كېيىن، پېشان مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنى قارىتا ئاندىن كېيىن سەن مانا شۇنى قىلىپ دەپ جازالايدۇ دەپ، مانا مۇنداق قىلسا بۇ قانداق بولىدۇ دەپ، جىق ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن ئېزىپ كېتىدىغان گەپ. بولۇپمۇ بىزدەك ئاشۇ بىچارە مىللەتلەر ۋە خەلقلەرنىڭ ئۆزى مانا مۇشۇ ھالەتكە كېلىپ قالغان گەپ. مانا بۇنداق بولسا، ئاللا تائالا مۇشۇنداق قىلسا، بىز ئۇ چاغدا جىھاد قىلىشىمىز، كۈرەش قىلىشىمىز، ئۇ بىكارغا ئىكەن. ئۇنى قىلمايمىز دەپ نائۈمىد بولۇپ، ئاندىن كېيىن بۇ قەدەر ۋە ئاللا تائالانىڭكى قۇدرىتى ۋە كائىناتنىڭ نېمىسىنى ئۇقماي، شۇنىڭ بىلەن ئېزىپ كېتىپ، ئاندىن كېيىن خار ھالەتتە شۇ نېمە قىلغان گەپ، يۈرىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا بىز ھازىر دېگەندە قەدەرنىڭ ئۆزى ئاللا تائالا بۇ يەردە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ شۇنداق بولىدىغانلىقىنى، ئۇ شۇ ئادەم ۋۇجۇدقا ئاشۇنداق چىقىدىغانلىقىنى بىلىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭ ئارتا نېمە قىلىدۇ، ئۇنى بەكىتىدۇ. نېمە قىلىدۇ ئۇنى؟ بەكىتىدۇ. چۈنكى ئۇ ئادەمنى قارىساق، ئەنە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئۇ ئادەم مەسىلەن قانداق بولىدۇ؟ ھۇرۇن دەيلى مەسىلەن. يا كەمبەغەل يا باي دەيلى. بۇ ئادەمنى ئۆزى شۇنداق قارىساق ھۇرۇن. ياكى ئىشنى قىلىشنى بىلمەيدۇ. پەقەت يا ئىشنى ئۆزى قىلىدۇ، يا قورسىقىنى باقىدۇ. قاراپ قالسا شۇنىڭغا لايىق. ئەمما يەنە بىر ئادەم بار، بۇ ناھايىتى باي. ئۇ نېمە؟ ئۇ ناھايىتى ھەرىكەتچان، ئىشچان، مۇشتاق شۇ قىل تەبىئىتى شۇنى كۆرىدۇ. بۇنى قىلىدىكەن، ئەمدى مۇشۇ ئادەم چىقارغان مۇشتاق بولىدىكەن دەپ ئاللا تائالا بۇنى بىلىپ بەكىتىپ، شۇ بويىچە قەلەمگە بۇيرۇپ، لەۋھۇل مەھپۇزدا ئۇ ئادەمنىڭكى ھاپىزىنى ساقلاپ، ئاندىن كېيىن ۋۇجۇدقا ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن ئاللا تائالا يەنە بىر ئادالىتى، مەن بۇنى مۇشتاق بىلىتىم. بىلگەندىن كېيىن مەن شۇ بويىچە بۇنى جازا ۋە مۇكاپاتلاش ئىشىنى ئاشتاق قىلىمەن دېمەيدۇ. بۇنى قانداق قىلىدۇ؟ بۇ سىناق دۇنياغا ئەكىرىپ، بۇ دۇنيانى ئۆلگەن، تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا ھەممە نېمە، ۋاقىت، ھەممە ئىش سىناق. سىناق بولغاندىن كېيىن سىناق دۇنياسىنىڭ ئۆزىدە ئاندىن دۇنياغا ئەكىرىپ بۇ ئادەمنى ئۆزىنى، مەن ئاشتاق بىلىتىم، مانا ئۇنداق بولغاندىن كېيىن ئەمىسە قاراپ بېقىڭلار دەپ، ئۇ يەر خەققە كۆرسىتىپ قالغان مەۋجۇداتلارغىمۇ، مانا ما مۇئمىن مۇسۇلمان بولدى، ماچۇ ياخشى ئادەم بولدى، ماچۇ كاپىر بولدى، كۆرۈڭلار دەپ، مەن ئاللىماقاچان بىلىپ بولغانتىم، ئۇنىڭغا قاراپ ھۆكۈم قىلدىم، ئەمەلىيەتكە چىقتى. چىققاندىن كېيىن شۇ بويىچە مەن نېمە قىلىمەن بۇنى؟ مۇشۇنىڭ ئاساسىدا جازالاپ، يەنى نومۇر بېرىمەن دەپ، ئوقۇغۇچىنىڭ ئۆزى بالىلىرىغا ئاشتاق قىلغاندەك، ئاشتاق نېمە قىلغان گەپ، دوزىخى ماۋۇ، جەننىتى دەپ نېمە قىلغان گەپ، ئۇنى ھۆكۈم قىلغان گەپ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا ئۇ ئادەمنى ئازدۇردى ئىلمىسىگە ئاساسەن. يەنى ئىلمىسىگە ئاساسەن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىلمىسىگە ئاساسەن ئاللا تائالا بۇ ئادەمنى ئازدۇردى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ما ئادەمنىڭ ئۆزى ۋۇجۇدقا كېلىشتىن بۇرۇن، بۇنىڭكى زادى ئېزىپ كېتىپ خاتا، ھارام ئىشنى قىلىپ، مانا كاپىر، مۇناپىق، مانا مۇشرىك بولىدىغانلىقىنى ئاللا نېمە قىلغان، ئۇنى بىلگەن. بىلگەندىن كېيىن ھازىر مانا دۇنياغا كەلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئىشنى قىلىشنىڭ ئۆزى ئاللانىڭكى شۇ ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە بىلىپ قوتۇرغان نەرسىگە ئاساسەنچە بولدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئاللا تائالا بۇ ئادەمنى ئازدۇردى ئىلمىگە بىنائەن دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا تائالا شۇنداق ئەقىلنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەھلى ئىلمىنى مۇشۇنداق ھەق بىلەن ناھەقنى سۆزلىگەن مۇشۇنداق قىلىپ، بۇنى ئوقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ھارام دېگەن نېمە، ھالال دېگەن نېمە، گۇناھ دېگەن نېمە، مۇناپىق دېگەن نېمە، كاپىر دېگەن نېمە، مۇسۇلمان دېگەن نېمە، ھەممىنى بىلىپ تۇرۇپ، مەن مۇشۇنىڭغا ئاساسەن بۇ ئادەمنى ئۆزىنى ئاشتاق قىلىپ تۇرغۇن، چۈنكى ئۇنىڭكى تەبىئىتى بۇنىڭغا ماس كەلمىگەندىكىن، بۇنىڭ يەنە بىر يەر تەرەپ خاتا ئۇنىڭ ماسلاشمىغاندىكىن، ئانىڭغا ئاساسەن مەن نېمە قىلىۋەتتى، ئۇ ئادەمنى ئۆزىنى ئاللا تائالا ئازدۇرۇۋەتتى. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئەقلى ۋە قۇرئان ۋەھىيگە ئاساسەن بۇنى، ئۇنى ئادەمنىڭ نېمە بولۇشى تەقەززا قىلدى؟ مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ياخشى ئادەم بولۇشى تەقەززا قىلدى. لېكىن ئۇ ئادەم شۇنداق نېمەتنىڭ ئىچىدە ئاشتاق تۇرۇپ، بۇنى قىلغىلى ئۇنىمىغاندىكىن، ھە، نېمە بولغاندىكىن، مۇشۇنداق تۇرسا قىلمىدىڭغۇ دەپ، ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇنى ئازدۇرۇۋاتىدۇ. يەنى ئازدۇرۇپ مۆھۈرنى بېسىپ، سەن بۇندىكى ئېزىپ كەتكەن كاپىرسەن دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ. ئاندىن بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا ھېچ ئاللىماقاچان بەكىتىپ بولغان، ئۇ ھەرگىزچۇ ئۆزگەرمەيدۇ. شۇ پېتىم ئىلمى ئەزەلدە ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا، ئاشۇ ھاپىز قۇدرىتى ئىشىك چىققاندا قانداق بولغان بولسا شۇنداقچۇ بولىدۇ. ھەرگىزچۇ ئۆزگەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ھېدىسلارنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى مانداق قىلسا ئۆمۈر ئۇزىرايدۇ. مانا مانداق قىلسا دۇئانىڭ ئۆزى ئانداق قىلىدۇ دېگەنچۇ نېمە بار؟ ھېدىس بار. بۇ نېمە بولىدۇ مۇنداق ۋاقىت ئۆزىدە؟ ئەسلىدە ئىنساننىڭكى ئەجىلىنىڭ ئۆزى بىر. ھەرگىز ئىككى ياكى شۇ ئەمەس. لېكىن ئاللا تائالا ما ئىنساننىڭ ئۆزىنىڭكى، مانا ئەسلىدە بۇنىڭكى ئەجىلى ماۋۇ. ماجى 60 يىل يا 70 يىل. بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ جەريانىدا مەن مانداق، مانداق ياخشى قىلىش ئىش ئارقىلىق، مانا بۇ ئادەمنىڭكى ئۆمرىنىڭ ئۆزى 75 كىرىدۇ. 75 كىرىپ، ئەگەر بۇ ئادەم شۇ بويىچە ئۆز ئىختىيارى بىلەن بولغاندىكىن، ما ئىشنى ياخشى قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆمرىچۇ نېمە بولىدۇ؟ مۇكاپاتقا ئاساسەن بۇ ياخشى ئىش قىلدى دەپ، ئۇنى قارىتا، بۇنى قارىتا نېمە قىلغان گەپ؟ نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئۇزارتىدىغان گەپ. مانا ئۇزارتىپ، مانا ما ئادەمنىڭ ئۆزى، مانا ئەسلىدە ما نەرسىنى يەيدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ئاللانىڭ بۇيرۇقىنى تاۋامىنى 100% قىلىدىغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن مۇنداق، مۇنداق قىلغان ئەسلى يېيىش بارتى. ئۇنىڭغا مۇكاپاتەن ئاللا تائالا بۇنىڭ رىزقىنى تازا بېرىپ، مۇشۇنداق ناھايىتى باي، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ياشايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ شۇ گەپچۇ بولىدۇ. مانا مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئىشىنىمىز. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق ياخشى يامان ئىش قىلىشنىڭ ئۆزى ئۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان. مانا بۇ ئاللا تائالا بۇ ئىنسانلارغا ئەقىلنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەرنى ئەۋەتىپ، مانا چوڭ ئىككى نېمەت بار. بۇنى ئالدىرايدىغان ھېچقانداق بىر نېمە يوق، نېمەتچۇ يوق. بۇنى قارىتا ئىنساننىڭكى مەيلى ئۇ قانداق ئادەم بولۇشى نەزەر، ئىنسان بولسا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى شۇ ئىسلام دىنى، يەر شارى خاراكتېرلىك نېمە دەيمىز ئۇنى؟ دىن دەيمىز. بۇنى ئۇنىمىغاندىكىن ئاندىن قانداق قىلغان گەپ ئاندىكىن؟ خەتەمەللاھۇ ئەلا قۇلۇبىھىم. مانا مۇشۇنداق نېمەت تۇرسا، مۇشۇنداق مانا نېمەتنى بەرسەم، بۇنى قارىتا بېلىقنىڭ ئۆزى دېڭىزنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇنىڭدىن پايدىلانماي مەن ئۇ يەردە تۇرمىدىم دېگەندەك، ئاشتاق تۈز كۆرۈپ ئاشتاق قاندىكىن، ئاندىكىن بۇ كاپىر بولۇپ كەتكەن بولا دەپ، ئۇنىڭ قەلبىگە مۆھۈر بېسىپ كاپىرچۇ بولۇپ كېتىدىغان گەپ. ئاندىكىن بۇنى قارىتا ئەمەلىيەت كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن مەڭگۈ ئەبەدۇل ئەبەد ئاشۇ ئازابلىنىدىغان دوزاخچۇ قالغان گەپ. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەففەل قەلەمۇ بىمە ئەنتە لاقىن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ ھۇرەيرەگە شۇنداق دەپتۇ. بۇ مۇئەللەق ھەدىس. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە دېيىشىچە، ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ كىتابىنىڭ ئۆزىدە مۇئەللەق رىۋايەت قىلدى. يەنە باشقا يەردە مەۋسۇل. مەۋسۇل مۇئەللەقنى بىلىمىز يەنى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا بىر كۈنى قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق سورايدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلىدىكەن. يا رەسۇلاللا، مەن بىر ياش. ياش بولغاندىكىن مەن ئەمدى توي قىلاي دېسەم، مەن ياش بولغاندىكىن، مەن بىر ئوغۇل بالا بولغاندىكىن، مەن شۇنداق ئۆتۈپ كېتىپ بارىمەن. مەن بىر زىنا قىلىپ قويۇشتىن قورقىمەن. ئەنەت دەيدۇ بۇ ھەدىسنىڭ ئۆزىدە. مەن زىنا قىلىپ قويۇشتىن قورقىمەن، يا رەسۇل، ئۆزەمگە. مەن خوتۇن ئالاي دېسەم، مەن كەمبەغەل، مەن خوتۇن ئالالمايمەن. ئۇنداق بولغاندىكىن مەن ئۆزەمنى ئاقتىقىۋاتايمۇ؟ دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىكەن، جەففەل قەلەمۇ بىمە ئەنتە لاقىن. مانا قەلەمنىڭ ئۆزى نېمە قىلدى؟ قۇرۇپ كەتتى. يەنى قەلەمنىڭ ئۆزى سېنىڭكى قانداق ئىكەنلىكىنى شۇ لەۋھۇل مەھپۇزدا ئاللا تائالا ئىلمى ئەزەلىينىڭ ئۆزىدە بۇنى بىلىپ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى يېزىپچۇ تۈگەتتى. ئانداق بىر نەرسە بىلەن تۈگەتتىكى، مانا سەن ئۇچقاچقۇدۇر سەن ئۇنىڭغا. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا ئۇنى بىلىپ بەكەتكەندىكىن، سەن دۇنياغا قانداق قىلىشتىن قەتئىينەزەر، يا ئاقتى قىل، يا قىلما، ياكى ئۇنى تەرك ئەت ھەدىسنىڭ ئۆزىدە، سەن ئۇنى جەزمەن ئۇچقۇچىسەن. مەن زىنا قىلىپ قويمايمەنكى دەپ، ئۇنى بارنى قىلساڭمۇ، زىنا قىلدى دەپ بەكىتىۋاتقان بولسا ئاللا تائالا، سەن نائىلاج زىنانى شۇ قىلىسەن. مانا بەكىتىپ ئاشتاق قىلىش. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق قىلىۋاتىدۇ، زىنا قىلىدىكەن بۇ ئادەم دەپ. ئاشۇ قىلىۋاتقان شۇ پېتىم ئاندىن كېيىن ئېلىپلا بۇنىڭكى ئۆزىنى لەھۇ ھېلىقى ھاپىز قۇۋۋەتنىڭ ئۆزىگە كىرگۈزۈپ، مانا مۇشۇنداقچۇ قىلغان گەپ. شۇ بويىچە شۇنداقچۇ قىلىسەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەبۇ ھۇرەيرىگە مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن يەنە دېمەك، ھەر بىر ئىنساننىڭكى زىنا قىلىش، مانا نېمە قىلىش، ئوغرىلىق قىلىش، يالغانچىلىق قىلىش دېگەنلىك، ۋەدىسى تۇرماسلىق، تەقۋا، مۇتتەقى، زىكىر، تەسبىھ ئېيتىپ، ياخشى بەش ۋاق ناماز ئوقۇش دېگەنلىك. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بىر ئادەمنىڭمۇ بۇ قىلىقى ئەمدى. بۇ قىلىقنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇنىڭكى قانداق ۋاقىت ئۆزى قانداق قىلغانلىقىنى، قايسى قىلىپ، قايسى ئادەم قىلماي ئاللىماقاچان بىلىپ بولغان. بىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاندىن كېيىن ئېلىپ، ئاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزغا مانا ۋۇجۇد چىققان ۋاقىت ئۆزى مۇشۇنداق قوتۇرۇۋاتىمىز. بۇ لەۋھۇل مەھپۇزنىڭ ئىچىدە، يەنى بەللەھنىڭ ئىچىدە بار. مانا ھاپىز قۇۋۋەتنىڭ ئىچىدە. شۇ ۋاقىت ئۆزى شۇنداق قىلىمىز. چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى شۇ چىققان ۋاقتى شۇنداق قىلغان ئاللىماقاچان بىلىپ بولغان. نەچچە مىڭ يىل بۇرۇن بىلىپ بولغاندىن كېيىن ئۇنى قاراپ مۇشۇنداق قىلدى، شۇ بولىدىغان گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن يەنە قەلەمنىڭ ئىشى نېمە قىپتۇ، تۈگەپتۇ. ئۇندىكى قەدەر لەۋھۇل مەھپۇزدا قانداق بولغان بولسا، ئۇ نەرسە ئەمدى ۋۇجۇدقىچە نېمە قىلىدىكەن، چىقىدىكەن. بۇنىڭدىن سىرت ھېچقانداق نەرسە بولمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، لەھا سابىقۇن دەپ ئاللا تائالا شۇنداق دېدى. دېگەندىن كېيىن بۇ ئايەتنىڭكى مەنىسى سەبەقەت لەھۇمۇس سائادەتۇ دېگەن نېمىدە گەپ. مەنىسى شۇ دەيدۇ. مانا ئۇلار ئۇنىڭ ئۈچۈن، يەنى سائادەت ئۈچۈن ئۇلار سەبقەت قىلغۇچى، ئۆتۈپ كەتكۈچى دېگەن گەپ. يەنى سەبقەت قىلغۇچى دېگەن گەپ، يەنى ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا سەئىد دەپ يازغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ما كىشىلەرنىڭ ئۆزى ئۇنىڭغا ئۆتۈپ كېتىدۇ. يەنى سەئىد دەپ ئاللا تائالا يازغان بولسا، مانا ئۇنىڭ ئۆتۈپ سەئىد بولمايدۇ دېگەن گەپچۇ، زاھىرى شۇ. لېكىن ما يەردە ئىمام بۇخارىي بۇ ئۇشتاق مەنە بولغاندىكىن، بۇنى قارىتا سەبەقەت نېمە دەيدۇ شۇڭا؟ سەبەقەت لەھۇمۇس سائادەتۇ دېگەن نېمە ئۇ گەپ. مانا ئاللا تائالا بۇ ئايەت ئۆزىدە ئۇلائىكە يۇسرەئۇنە فىل خەيرات ۋە ھۇم لەھا سابىقۇن. مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى مانا ئالدىراپ ئىشتاق ھەرىكەت قىلىپ ماڭىدۇ نېمىدە؟ ياخشى ئىشلاردا. ياخشى ئىشلاردا بۇلار قانداق ماڭىدۇ؟ ئاشۇ داۋاملىق ياخشى ئىش قىلىمەن دەپ مۇشتاق نېمە قىلغان گەپ ماڭىدىغان بولۇپ كېتىدۇ. ۋە ھۇم لەھا سابىقۇن. مانا ئۇلار ئۇ نېمىگە؟ خەيرىياتقا ياكى سائادەتكە سەبقەت قىلغۇچىدۇر دېگەنچۇ گەپ بولىدۇ. خەيرات شۇ نېمىگە؟ سائادەتكە، ئاشۇ نېمە بولىدۇ؟ بەخت سائادەت بولۇشقا، ئۇچا ياخشى ئىشقا، سەئىد بولۇشقا، ئوبدان ئادەم بولۇشقا سەبقەت ئۆتۈپ كېتىدۇ دېگەن گەپ. ئۆتۈپ كېتىدۇ دېگەن بولغاندىكىن، بۇنى قارىتا ئۇلار سەبقە، شۇ سائەت دەپ، سەئىد بولىدۇ دەپ ئۇنى ئۆتۈپ كەتكەن، بۇنى ئۇلۇغ قىلىپ قويۇپ، ئۇنىڭكى قەدەرنىڭكى سىرتى چىقىپ كېتىدۇ دېگەن گەپ. قەدەرنىڭ سىرتى چىقىپ كېتىدىغان گەپ. شۇڭا بۇ يەردىكى مەنىنى دەيدۇ ئىمام بۇخارىي. نېمە دېگەن گەپ؟ سەبەقەت لەھۇمۇس سائادەتۇ دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى ياخشى ئىشنى قىلىپ، ئاشتاق داۋاملىق ئاشتاق قىلىشنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ سەبەقەت لەھا، نېمە؟ لەھۇمۇس سائادەتۇ. ئۇلارغا سائادەت سەبقەت قىلدىكىن، مانا ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە قىلغان؟ ئاشۇ ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە بۇلار ۋۇجۇد كېلىشتىن بۇرۇن، ئاللا تائالا ئۇنىڭكى سەئىد بولۇپ، ياخشى مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، مۇشۇنداق ئىش قىلىدۇ دېگەننى بىلگەندىكىن، بۇ ئادەم ئۆزى بار دۇنيادا بىر مەزگىل ئاشۇنداق خاتا ئىش قىلىپ، ئۇنى تۆۋە قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ئۇنى ياخشى داۋاملىق قىلىپ، ئاخىرىغا بېرىپ يەنە ئاشۇنىڭكى ئۆزى يەنە سەبقەت قىلىپ، يەنى شۇنىڭ تەسىرىگە ئۇچراپ، بۇنىڭدىن كېيىن ناھايىتى نېمە، بەختلىك، مۇشۇنداق مۇئمىن، مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان ئادەمچۇ بولۇپ كېتىدۇ دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بولمىسا ئايەتنىڭ زاھىرىدا لەھا سابىقۇن دېگەن گەپ شۇ نېمىگە، بەختكە، شۇ سەئىدنىڭكى ئۆزىگە ئۇلار سەبقەت قىلىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئۇنداق ئەمەس دەيدۇ ما ئايەتنىڭ مەنىسىدە. ئىمران ئىبن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىمران، دېدى بىر ئادەم، يا رەسۇلۇللا، ئەيۇئرەپۇ ئەھلۇل جەننەتى مىن ئەھلىن نارى؟ دەپتۇ. تونۇلامدۇ؟ ئەھلى جەننەتنى ئەھلى دوزاختىن تونۇلامدۇ؟ يەنى ئەھلى دوزاخ بىلەن ئەھلى جەننەتنىڭ ئۆزى ئىككىسى ئايرىغىلىچۇ بولامدۇ؟ دەپتۇ. يەنى ئەھلى جەننەتنى ئەھلى دوزاختىن تونۇلامدۇ دېگەن، يەنى ئەھلى جەننەت دېگەن ماۋۇ، دوزىخى دېگەن ماۋۇ، ئىككىسى ئاشۇنداق تونۇغىلى بولامدۇ؟ يەنى ئايرىغىلىچۇ بولامدۇ؟ ئايرىلامدۇ؟ دەپتۇ. نېمە؟ ئايرىلامدۇ؟ دەپ، مانا مۇشۇ ھېلىقى ئادەم ئاشتاقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ ئاندىن؟ يەنى بىز دوزىخىنىڭكى جەننەتتىكى بولغان كىشى بىلەن دوزىخى بولىدىغان كىشىنىڭكى ئۆزىنى بىز ئايرىپ بىلىمىز. ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. دوزاخقا كىرىدىغان ئىشى، كىشىنىڭ ئۆزى، مانا كاپىر نېمە بولىدۇ؟ مۇشرىك بولىدۇ، ئەسكى ئىشىنى چوق قىلىدۇ. قىلغاندىكى بۇ ئەمىلىگە قاراپ بۇنى بىلىمىز. مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى قىلىۋاتقان ئىشىغا قاراپ، بۇنى قاراپ نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. بۇ يەردە دەۋاتقىنى ئۇ ئەمەس. بۇنىڭ دەۋاتقىنى، ئۇ ما يەردە، ما ئادەمنى دەۋاتقىنى بۇنىڭدىن سورىماي، پەقەت پېرىشتەنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇلارغا مۇۋەككەل بولغان باشقا، مانا باشقا پېرىشتەنىڭ ئۆزى، مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا ما دوزىخى ئىكەن، ما جەننىتى ئىكەن دەپ ئاشۇنداق بىلىدىغان، ئايرىپ قىلىدىغان بىر شۇنداق خۇسۇسىيىتى بارمۇ بۇلارنىڭكى؟ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنى ئاشۇ ئاللانىڭ ئىلمى ئەزەلىيسىگە ئاساسەن، ما كاپىر بولىدۇ، ما مۇئمىن بولىدۇ دېگەن گەپ ئاشۇنداق بىلالامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھە، ئۇنىڭغا قاراپ نېمە قىلىدۇ؟ ئۇلار مېنى بىلىدۇ. بىلىپ، ئاندىن كېيىن ئۇنى ئاللا ئۇنى بىلدۈرۈپ، ئاندىن كېيىن ما دوزىخ بولىدۇ، ما جەننەت بولىدۇ، پېرىشتىلەر بۇيرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاشۇ ئانىسى، ئاپىسىگە، رەھىمىسىگە، 4 ئاي بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن 4 ئاي جەريانىنىڭ ئۆزىدە، مانا 3 ئايدىن تۈگىتىپ، 4 ئاي بولغاندا مۇشۇنداقچۇ قىلىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. دېگەندىن كېيىن شۇ بىلەن، مانا ئاشۇ پېرىشتەنى ئۆزى ئايرىپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن. شۇڭا دېدى ھېلىقى ئادەم، فلما يعمل العاملون. ئۇنداق بولسا نېمە ئۈچۈن ئەمەل قىلىمىز؟ مانا ئاللا تائالا بۇنىڭكى دوزىخى ماۋۇ، جەننىتى ما ئادەم دەپ ئاللا ئاللىماقاچان بۇنى بىلىپ، ئۇنى ئاندىن كېيىن بۇنى ئۇ يەردە، مانا ئۇ ئاللىماقاچان قوتۇرۇپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنى قارىتا پېرىشتەمۇ مەلۇم دەرىجە ۋە ھاكازا بىلىدىكەن. بىلگەن بولغاندىن كېيىن ئۇنى ئاللا بىلدۈرگەنگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭكى ئۇزاقتا ۋاي جەننەتكە كىرىمەن دەپ، ئۇ ئەمەل قىلىپ، ناماز ئوقۇپ، جاپا تارتىپ، مۇشۇنداق ئەتىگەندە قوپۇپ، ئۇنداق قىلىشنىڭكى جىھاد قىلىپ، مۇشۇنداق قىلىشنىڭ نېمە ھاجىتى؟ نېمە ئۈچۈن ئەمەل قىلىمىز ئەمىسە؟ قىلمىساق بولمامدۇ، شۇ تۇرساق بولمامدۇ، شۇ تەۋەككۈل قىلىپ. نېمە ئۈچۈن ئەمەل قىلىمىز؟ مانا ھازىرقى مانا مۇشۇ ئىنسانلارنىڭ كاللىسى بولغان سوئال شۇ. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كل يعمل لما خلق له. ياكى بولمايدۇ، لما يسر له دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە باشقا رىۋايەت ئۆزىدە سىلەر ئەمەلچۇ قىلىڭلار. نېمىشقا؟ دەپ بۇ سوئالنىڭ جاۋابى، ھەر بىر ئىنسان، مانا ئەمەل قىلىدۇ، ئۇ ئىنسان ئانداق بىر نەرسىگە يارىتىلدى، شۇ ئىنسان ئۇنىڭغا. يەنى ئاللا تائالا شۇ ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە بىر ئىنساننىڭ ئۆزىنى، مانا كاپىركەن بۇ دەپ كاپىر ئۇقۇپ، ئاندىن كېيىن بۇنى قوتۇرۇپ، مانا قەدەر دېگەن شۇ، ئاشۇنداق يازغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا مانا دۇنياغا چىققان ۋاقتىمىزدا، مانا بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاشۇنىڭ ئۈچۈن قىلدى، ئەمدى ئۇنىڭ تەبىئىتى مۇشۇنداق قىلىدىكەن دەپ ئۇنى بىلگەندىن كېيىن، قانداقكىن مانا ئىشلەپ چىقارغان ماتېرىيال ماللارنىڭ ئۆزىنىمۇ زاۋۇت ۋە ئۇنىڭ چىقارغان ئىگىسى ئۆزى بىلگەندەك، مانا 2 يىل، 5 يىل يا مانداق بۇزۇلىدۇ، يا ئانداق مانداق قىلىدۇ، مانداق قىلىدۇ دېگەندىن كېيىن بىلگەندەك ئاللىماقاچان ئاللا بۇنى شۇ بىلىپ بولىدۇ. بىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئاللا تائالا مانا قازا قىلىپ، مانا ئاشۇ ۋۇجۇدقا چىققان ۋاقتى ئۆزىدە قازا بولىدۇ ئىككىنچىسى. بۇنى قارىغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ نېمە بولغان گەپ؟ ئۇنى قارىتا بۇ ئادەم دۇنياغا كەلگەن گەپ. دۇنياغا كەلگەندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ دۇنياغا كەلگەندىن ئاپتوماتىك ھالەتتە بۇ كاپىر بولسا، كاپىرنىڭ ئىشىنى ئاپتوماتىك ناھايىتى ئاسان شۇنى شۇ قىلىدۇ. شۇنى قىلىپ ماگنىتتەك بولىدۇ. ھا، كاپىرنىڭ ئىشى، ما ئادەمنىڭكى دۇنياغا ئىككىسى بىر-بىرسى تارتىشىپ مۇشتاقچۇ. كاپىرنىڭ ئىشى ناھايىتى ئاسان. لما يسر له. ئۇندىن خىجىل بولمايدىغان، مەسىلەن، ئوغرى، يانچۇقچى، زىناخور، خەقنىڭ ھەققىنى قالاپ تۇرۇپ يېۋالىدىغان، مانا ئالداپ، گۆللەپ يېۋالىدىغان ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن شۇنداق ئاسان. ھېچ خىجىل بولۇشنى ھەم بىلمەيدۇ، ھەتتاكى مېنىڭكى ھەققىم دەپ ئاشۇ تاجاۋۇز قىلىپ، ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلغان گەپ. بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ ئىش نېمە؟ ناھايىتى ئاسان. ئاسان بولغاندا ئۇ يەردە ئۇچقۇچۇپ تۇرۇشۇ تۇرىدۇ. ئەمدى ئۇ ئادەمچۇ، ئۇ ئادەمگە ناماز ئوقۇ، ما ئىشنى قىلما دېسە نېمە؟ بولمىسا ھېچقانداق توسالغۇ يوق. ئۇنىڭ ھېچقانداق توسالغۇ يوق. ناماز ئوقۇسا باشقا ئادەمنىڭكى ناماز ئوقۇپ، ئىمان ئېيتىپ، ناماز ئوقۇپ، ياخشى ئىشنى قىلسا بولىدىغان گەپ. ئۇ نېمە قىلغان گەپ؟ ئۇنى قىلغان. ئەمما شۇ ئىشنى قىلمىسا، مانا سۇ بار، تەرەت ئالىدىغان مەسچىت شۇنداق نېمە ئۇ؟ چىرايلىق. ئاشۇ يەرنىڭ ئۆزىدە ئەزاننى ئاڭلاپ تۇرۇپ، ۋە شۇنىڭدەك مانا ھەر بىر ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا قانداق دېگەن دىننىڭ ئۆزى، ھەر بىر تىلنىڭ ئۆزى قۇرئانى كەرىم ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلىقلىق، تەرجىمە قىلىقلىق. ھەتتا بۇنىڭغا قارىتا ھەر تىللارنىڭ ئۆزىدە رادىيو، تېلېۋىزورلارنىڭ ئۆزى ئۇنى نېمە قىلىپ ئۇقتۇرۇقلۇق. مانا ئاشۇنداق تۇرغان، مانا ئاشۇنداق ئىمكانى بار تۇرغان بۇ ئادەم ئۆزى ئۇنچە ئۇنى ئاڭلىماقلىق، ئۇنىڭچە ئۇنى قىلماقلىق. قىلمىغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ گويا ئاش بېشىغا بىر نەرسە قىلىۋاتقاندەك قىلغۇسى كەلمەي، ئاش ناھايىتى ئېغىر. بۇ 5 مىنۇتلۇق ئىش. ئىمان ئېيتىش 2 مىنۇتلۇق ئىش يا 1 مىنۇتلۇق. ئاشۇنى قىلمايدۇ. ئاغزى چىقىپ لا ئىلاھە ئىللاللا دېۋاتسا بولىدىغان گەپ. ئۇنى ھەرگىزچۇ دېمەيدۇ. شۇنداق ئېغىر گەپ. بۇ ئۇنىڭغا نېمە بولدى يەنە؟ مانا ئاشۇ ئاللا ئاشتاق يارىتىپ، ئاشتاق ۋۇجۇدقا ئەكەلگەندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن ئەھلى جەننەتتە، ئەھلى جەننەتنىڭ ئىشىنى چۇ قىلىۋېرىدىغان گەپ. ناھايىتى ئاسان. ناماز ئوقۇغان ۋاقتىدا نېمە؟ ئاپتوماتىك ھالەتتە گويا ناماز ئوقۇمىسا، ياخشى ئىشلار قىلمىسا، گويا شۇنداق بىر ئادەم ئۇرۇۋاتقاندەك، ساراڭدەك بولۇپ قالغان گەپتە ئەمدى. نېمىشقا بۇ ناماز ئوقۇيالمىدىم، ياخشى ئىشنى قىلالمىدىم دەپ. مانا ئاللا رەسۇلىنى، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان ئىشنى قىلالمىدىم دەپ، ئاشتاق خۇيدۇچۇ بولغان گەپ. ئەمما ئۇنىڭ قارشىسىدىكىچۇ، ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى زىنا قىل، ئوغرىلىق قىل، يالغان گەپ قىل، كىشىنىڭ ھەققىنى يېۋال، ئالدا، بۇدا، ئاشتاق زىنا قىل دېسە، يالغان گەپ قىلسا، بۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ گويا ئۇ ئادەم گەدىنى ئىشتىپ بىر ئادەم قىل دېسە مۇھىم. ئۇنى شۇ قىلمايدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ؟ چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاللا تائالا، مانا ئاللىباقاچان بىلىپ، ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە ياخشى ئادەم بۇ دەپ قاندىكى، شۇ قاندىكى بۇ ئادەم ئۇنى ھەرگىز قىلمايدۇ. بولمىسا ئۇ ئادەمنىڭكى قىلغان پۈتۈن جىسىم ئەزالىرى ھەممىسى ساغلام. ئۇنى شۇ قىلالايدۇ. لېكىن ئۇنى قىلمايدۇ. ئۇنى قىلمايدۇ، قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا نېمە دەيدۇ؟ مانا ھەر ئىنساننىڭ ئۆزى ئاللا تائالا قانداق ياراتقان بولسا، ئۇ ئادەم ئۆزى شۇ ئىشقا مۇيەسسەر، شۇ ئىشنى قىلىدۇ. قىلغاندىكىن نېمە قىلىڭلار سىلەر؟ ئەمەل قىلىڭلار. ئەمەل قىلمىساڭلارچۇ بولمايدۇ. سىلىنىڭكى ئەمەل قىلغانلىقىڭ ئۆزى سىلىگە ئاسانلىق بولدى. ئاسانلىق بولغاندىن كېيىن بۇ ئەمەلگە قاراپ بىز نېمە قىلىمىز ئۇ چاغىمىزدا؟ ما ئادەم ياخشى ئادەمكەن. ياخشى ئادەم بولغاندىن كېيىن بۇ جەننەتكىچۇ كىرىدىكەن دېگەن نېمە بولىدۇ؟ سىلىنىڭكى ما قىلغان ئەمىلىڭلار كەلگۈسىدە ئۇ دۇنيادا نەگە بارىدىغانلىقىنىڭ نېمىسى ئۇ؟ ئىپادىسى. نېمىسى ئۇ؟ بۇ دۇنيادا قىلغان ئىشنىڭكى ئىپادىسى شۇ ئۇ. مانا سىلىنىڭكى ئا دۇنيادا دوزاخ بولامسىلەر، دوزاخ بولامسىلەر، جەننەت بولامسىلەر؟ سىلىنىڭكى ئاشۇنداق بولۇشۇڭلارغا ما دۇنيادا قىلىۋاتقان ئىشىڭلار نېمە ئۇ؟ سەۋەب. بىز شۇ ئىشقا قاراپ ئاندىكى ما ئادەم جەننەتكە كىرىدىكەن، ھەم كەسكىن دەپ مۇئەييەن قىلمىساقمۇ، ئاللانىڭ رەھمىتى بىلەن جەننەتكە كىرىدىكەن، جەننەتكە كىرگەن ئادەمنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ. ما ئادەم دوزاخقا كىرىدىكەن، بۇنىڭ ئاقىۋىتى خەتەركەن. بۇ چۈنكى شۇ ئىشنى قىلىۋاتىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى بەلگىلەيمىز. ئۇنداق بولغاندىكىن سىلى نېمە دەيدۇ باشقا ھەدىسكە ئاساسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمەل قىلىڭلار. ئىش قىلمىساڭ بولمايدۇ. سەن بۇنداق خاتا چۈشەنگە ئاساسەن، ئاللا ئاللىماقاچان بەكىتىپ بولغان. ئۇنداق بولغان، مۇنداق بولغان، بىز نېمە ئۈچۈن ئەمەل قىلىمىز؟ قىلمىسام شۇ ئىلمىسىگە ئاساسەن بەكىتىپ بولغان نېمىسىگە ئاساسەن، ئاللا ئاشتاق قىلىدۇ دېسەڭ، بۇ نېمە بولمايدۇ؟ توغرىچۇ بولمايدۇ. ئۇندا نېمە بولمايدۇ؟ سىلىنىڭكى ئاشۇ قايسى ئىشنى قىلغان بولسا، شۇ ئىش قىلغانلىقىنىڭ ئۆزى زاھىرى ما دۇنيانىڭ ئۆزىدە، سىلىنىڭكى كەلگۈسىدە قەيەرگە بارىدىغانلىقىڭىزنىڭ ئىپادىسى. ئۇنداق بولغاندىكىن باشقا ھەدىسكە ئاساسەن، جەزمەن بۇنى نېمە قىلىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، جەزمەن ئەمەل قىلىڭلار. قىلمىساڭ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىمان نېمە؟ ئىماننىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭكى مەنىسى ۋە لەپزىسىنى رەسمىي بىلىپ چۈشىنىپ، قەلبىدە رەسمىي ئىقرار قىلىپ، ئىچىگە رەسمىي ئۇنى يۈز رازى بولۇپ، ئۇنى ئىشىنىپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆزى مانا ئاغزى دېيىش. ئاغزى دېيىش بىلەن مەن مۇشۇنىڭغا ئېتىقاد قىلىۋاتىمەن دېگەن گەپكە ئاساسەن، بۇنى ئىپادىلەش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئەمەل قىلىش كېرەك. شۇنىڭ مۇقتەزاسى، تەلىپى، ئۇنىڭكى شەرتلىرى ئۇدىن ئىبارەت بولغان پەرز ئاشۇنداق ئەمەللەرنى ۋۇجۇدتا بۇ ئادەم ۋە دۇنيادا قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مۇئمىن مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىكار مېنىڭكى، ئۇ مەن ئىمان ئېيتتىم، مېنىڭ كۆڭلۈمدە ئىمان بار دەپ قويۇپ شەيتاننىڭ نېمىسىگە كىرىپ، مەن ئەمەل قىلمىساممۇ بولىدۇ، مېنىڭ قەلبىم ياخشى دەپ ئۇنىڭدىن خالىي بولغان ھالەتتە مانا خاتا چۈشەنچىگە ئاساسەن مەن جەننەتكە كىرىمەن، ئۇ دۇنيام ياخشى دەپ ئۆزى كاپالەت ئېلىپ قىلىشى نېمە؟ ئازغۇن. بىز ئەمدى ھەقىقەتەن سىزنىڭ ئەمەلىيەتتە سىزنىڭ قەلبىڭىزنىڭ ياخشى بولۇشىنىڭكى ئىپادىسى ئەمەلىيەت. نېمە ئۇ؟ ھەرىكەت. ھەرىكەت. ئۇ خىيالىڭىزچە ئەمەس. خىيالغا نېمە قىلمايدۇ؟ ئاللا تائالا ھۆكۈمچى قىلمايدۇ. سىز شۇنداق ئىكەنلىكىڭىزگە ياخشى ئادەم بولغاندىن كېيىن، مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇنى مۇئمىن مۇسۇلمان بولۇش لايىق، شۇنىڭغا لايىق بولغان ياخشى ئىشنى قىلىسىز. ئاندىن كېيىن نېمە بولىدۇ بۇ؟ مانا مۇئمىنچۇ بولىدۇ. ئۇنى ئاپىرىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن مۇئمىن مۇسۇلمان دەپ، ئاخىرىدا ئاپىرىپ، بۇنىڭكى زىت ئىشنى قىلىپ، ھېلى قاراقچىلىق قىلىپ، ئالداپ، يالغان گەپ قىلىپ، ۋەدىسىدە تۇرماي، مەن ئۇرۇپ، تىللاپ، خەقنى ئاشۇنداق، مەن زۇلۇمغا ئىشلىتىپ قويۇپ، ئاشۇنداق ئۇنىڭ يا قارشى تۇرماي، ئاشۇنداق قىلىپ قويسا، بۇ كىمنىڭ قىلىقى بۇ؟ ئەسكى قىلىق بولغاندىكىن بۇ مۇئمىن مۇسۇلمان قىلمايدۇ. بۇنى قاراپ بىز زاھىر نېمە دەيمىز بۇ؟ ھە، شۇ دوزاخ گېدىيى دەيمىز. ئەمدى بۇ ھەدىستىكى نېمىسى، بۇ ناھايىتى ھېلى قىسقا بولسىمۇ، بۇ چۈشەنچىسى بەك، بىر قەدەر نېمە، مۇرەككەپ نېمە بولغاندىكىن، سەل جىقراق چۈشىنىش ئۈچۈن جىق كېتىدۇ ئەمدى ۋاقىت. بابۇن. ئاللاھۇ ئەئلەمۇ بىما كانۇ ئامىلىن. بۇ بىر بابتۇر. ئاللا تائالا بىلگۈچىدۇر، ئاندا بىر نەرسىكى بولدىلار، ئۇلار ئىشلىگۈچى بولدى. بۇنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئاللاغا نېمە قىلىمىز؟ بۇنىڭكى ئىلمىنى، بۇنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئاللاغا تاپشۇرىمىز، دېدى. دېگەن نېمە؟ باب. مانا بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر مەشھۇر ھەدىسنىڭكى بىر نېمىسى، قىسمى. مۇشۇ قىسىمنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي ئېپلا بۇنى بابچۇ قىلىپ، تەرجىمە باب قىلىپ، يەنى مەۋزۇ تېما قىلىپچۇ قويۇپتۇ. بۇ يەردە ئاللا تائالا كانۇنىڭ زېمىرى نېمە؟ زارارىيۇل مۇشرىكىن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئاشۇ ساھابىنىڭ ئۆزى شۇنداق سوراپتىكەن. مۇشۇنداق چۈشەنچە بولغاندىكىن، مۇشۇ چۈشەنچە ۋە قازا نېمە بولغاندىكىن، بۇنى قارىتا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، سىزنىڭكى جەننەتكە كىرىشىڭىز ئۈچۈن، مانا يۇقىرى بابقا ئاساسەن، ئەمەل لازىم. ئەمەل قاراپ بۇ ئادەم جەننەتكە كىرىدىكەن دېگەن گەپ. كىرىدىكەن دېگەن گەپ بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنداق بولسا، مۇشۇ ئەمدى ئۇ چاغدا نېمە، تەكلىپ ئۇ بالاغەتكە يەتكەندىن كېيىن كېلىدۇ. بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىمان، يەنى مۇسۇلمان بولۇش، شۇنىڭدەك ناماز ئوقۇش ۋە ھاكازا ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ تەكلىپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە قىلىش دېگەن بۇيرۇق شۇ چاغدا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم قىلمىسا شۇ بالاغەت يېتىپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا رەسمىي خاتا ئىش قىلدى دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مۇشرىكنىڭكى بالاغەت يەتمىگەن بالىلىرى قانداق بولدى يا رەسۇلاللا؟ بۇ جەننەتكە كىرەمدۇ ياكى يەنى مۇشرىكنىڭ بالىلىرى تېخى بالاغەت يەتمەي ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ بالىلارنىڭ ئۆزى قانداق بولىدۇ كاپىرلارنىڭ دەيدۇ. مانا بۇ قانداق بولىدۇ؟ جەننەتكە كىرەمدۇ، دوزاخقا كىرەمدۇ؟ جەننەتكە كىردى دېسەك، مانا بۇنىڭكى ئەمىلى يوق. مانا يۇقىرىقى نېمىگە ئاساسەن. نېمە؟ يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، سىلەر ئەمەل قىلىڭلار، خىيال قىلىپ ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن ھەدىس بار. مانىڭدىچۇ نېمە دېدى؟ ياق، ئۇنداق بولسىمۇ، كۇللۇن، نېمە؟ كۇللۇن خۇلىقا، نېمە؟ ھەر قانداق ئىنساننىڭ ئۆزى بۇ نېمە قىلىدۇ؟ كۇللۇن يەئمەلۇ لىما خۇلىقا لەھ ياكى لىما يۇسسىرە لەھۇ دېدى. دېگەندىكى بۇ يەردە ئەمەل يوق. ئەمەل يوق بولغاندا بۇ قانداق بولىدۇ؟ دوزاخقا كىرىش كېرەك. ئەمما جەننەت كىرەدى، دوزاخقا كىرىش كېرەك. ئەمما جەننەت كىرىدى دەيمىز دېسەك، بۇنىڭ شۇ نېمە يوق؟ ئەمەل يوق. ئەمدى دوزاخ كىردى دېسەك، ئۇ چاغدا دوزاخ كىرىدىغانغا بۇنى رەسمىي ئەمەل بولۇشى كېرەك. ئۇنداق بولۇپ قانداق بولىدۇ يا رەسۇلاللا دەپتى. مانا بۇنىڭغا قارىتا تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭغا جاۋاب بەردى. مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ باب. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مۇشرىكلارنىڭكى ئۆلۈپ كەتكەن بالاغەتكە يەتمىگەن بالىلىرىنىڭ ئۆزىنىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ جەننەتكە كىرەمدۇ، دوزاخقا كىرەمدۇ؟ مۇشۇ سورالدى. سورالغان ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇ ئەئلەمۇ بىما كانۇ ئامىلىن. مانا ئاللا تائالا بىلگۈچىدۇر، ئانداق بىر نەرسىكى بولدى، ئۇلار ئەمەل قىلغۇچى بولدى. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭ ئۆزى ئەگەر ئۆلمىسە قانداق بولىدىغانلىقى ئاللاغا نېمە ئەتتى؟ ئايان ئەتتى. ئاللا بۇنى بىلىدۇ. شۇ ئىلمى بىلگەندىكى شۇ ئىلمىگە ئاساسەن ھۆكۈم قىلىپ، شۇ چاغدا مانا دوزاخ بولغان بولسا دوزاخ قىلىپ، جەننەتتە بولغان بولسا مانا دۇنياغا كىرىپ، يا ئىمان ئېيتىپ مۇشۇنداق قىلدى دەپ ئاللىماقاچان بۇ ئادەم بالىلارنىڭ ئۆزى ئەگەر ھايات بولۇپ قالسا ئاللىماقاچان بىلىدۇ. ئاللا تائالا شۇنى قاراپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قاراپ ھۆكۈمچۇ قىلىدۇ. بۇ ئاللاغا تاپشۇرىمىز بۇ ئىشنى دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ مەسىلىنىڭ ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رىۋايەت قىلغان ھەدىسى مۇشۇ. ئەمدى باشقا رىۋايەت قىلغان ھەدىسلەرمۇ بار. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز ئۈچ خىل كۆز قاراشتا بولۇپتىكەن. بىرىنچىسى، بۇلارنىڭكى ئۆلگەندىن كېيىن مۇشرىكلارنىڭ بالىلىرى جەننەتكە كىرىدۇ. چۈنكى جەننەتكە كىرىشنىڭ ئۆزىدە ئۇلار بۇ دۇنياغا كېلىپ، تېخى ئۇلار مانا رەسمىي بىر مۇكەللەپ ھالەتكە كەلمىگەن. كەلمىگەندىكىن ئۇلار نېمە ئۇ ئاپئاق، ئۇ گۇناھقا ئىشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن نېمە قىلىدۇ بۇ؟ جەننەتكە كىرىدۇ دېگەن نېمىلەر باركەن؟ گۇرۇھلارچۇ باركەن. يەنە بەزىلەرنىڭ ئۆزى بۇ ئاتا-ئانىسىغا تابىئ قىلىپ، بۇ دوزاخقا كىرىدۇ، دوزاخ بولىدۇ دەيدىغان كۆز قاراشچۇ بار. ئەمدى ئۈچىنچىسىنىڭكى ئۆزى، بۇنىڭكى ئىلمىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى تالاشماي، بۇنىڭكى قانداق بولىدىغانلىقىنى نېمە قىلماي، بۇ ھەدىسكە ئاساسەن، بۇنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللاغا تاپشۇرىمىز. ئاللا ئۆزى قانداق قىلسا ئۆزىنىڭچۇ ئىشى. ئۆزىنىڭكى ئىلمىگە ئاساسەن، ئاشۇ ئىلمى ئەزەلىيدە قانداق بىلگەن بولسا، شۇنىڭغا قاراپ ھۆكۈم قىلىدۇ ئۇ دۇنيادا. دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا مۇشۇ قاراشچۇ بولىدۇ. ئەمدى ئۇ جەننەتتە بولىدۇ يا دوزاختا بولىدۇ دېگەن گەپ ئۆزىنىڭ پىكرى ئەمەس. بۇنى قارىتا، يەنى شۇ مەزمۇنغا قارىتا يەنە ساھابىلەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق رىۋايەت قىلغان باشقا ھەدىسلەرچۇ بار. شۇنىڭغا قاراپ ئاشۇنداقچۇ دەۋاتقان گەپ يا ئايەتكە ئاساسەن. دېدى ئىبن شىھاب ۋە خەۋەر بەردى ماڭا ئەتا ئىبنى يەزىد. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەتا ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا مۇشرىكلارنىڭكى كىچىك بالىلىرىنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى سورالدى. يەنى مۇشرىكلارنىڭ كىچىك بالىلىرى ئۆلۈپ كەتسە، زارارىيۇن دېگەن گەپ زۇررىيەتۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى. زۇررىيەتۇن دېگەن گەپ نېمە؟ ئەۋلاد دېگەن نېمىدە؟ ئۇ مەنىدە كىچىك، يەنى بالاغەت يەتمىگەن بالىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ زارارى، زۇررىيەتۇنچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشرىكلارنىڭكى بالاغەت يەتمىگەن مۇشۇنداق بالىلىرىنىڭكى ئەھۋالى ئۆلگەندىكى قانداق بولىدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ سورالدى. سورالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھۇ ئەئلەمۇ بىما كانۇ ئامىلىن. ئاللا تائالا مانا بۇلارنىڭكى نېمە ئىش قىلغان، ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاللىماقاچانچۇ بىلىدۇ. نېمە قىلغان ئۇنى بىلىپ بولغان. بىلىپ بولغاندىكىن شۇ ئىلمىگە ئاساسەن ھۆكۈمچۇ قىلىدۇ بۇنى. يا دوزىخى يا جەننىتى دەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. دەكەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ما مىن مەۋلۇدىن ئىللا يۇلەدۇ ئەلەل فىترەتى. يوق، ھېچقانداق بىر بالا، دۇنياغا كېلىدىغان، ۋۇجۇدقا كېلىدىغان ھەرقانداق بىر بالا، مەيلى ئۇ ئاق تەنلىك، قارا تەنلىك بولسۇن، ئىنسانلا بولىدىكەن، مەيلى ئۇ ئافرىقىلىق ياكى قارا نېگىر ياكى نېمە بولسۇن، قايسى مىللەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، ئىنسان بولۇپ ۋۇجۇدقا، دۇنياغا كېلىدىكەن، مانا ئۇنداق بىر بالا يوق. مېگەرلا بولسا ھەرقانداق بالىنىڭ ئۆزى پىترەتنىڭ ئۈستىگىچە تۇغۇلىدۇ دەيدۇ. پىترەتنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ. پىترەت دېگەن نېمە؟ ئىسلام. يەنى ئىسلامنىڭ ئۈستىگە تۇغۇلىدىكەن، يەنى خىلقەت. يەنى ئۇ بالىنىڭ ئۆزى ئەسلىدە شۇنداق ھالەتتە تۇغۇلۇپلا ئاشۇنداق قىلىپ قويسا، بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ بالىنىڭ ئۆزى ئەسلى ئىسلام دىنىنى قوبۇل قىلىدىغان، ئىسلام دەيدىغان، ئىسلام بويىچە مەن ئەمەل قىلىدىغان، شۇنىڭدەك مەن ئاللا بار بىر دەيدىغان مۇشۇنداق بىر شەكىلدە تۇغۇلدى دەيدۇ. بۇ بالىنىڭ تەبىئىتى شۇنىڭغا ماس كېلىدىغان ھالەتتە تۇغۇلدى دەيدۇ. ئۇنى قوبۇل شۇ قىلىدۇ. ھېچقانداق، ئۇ قانداق قىلىدۇ؟ قوبۇل قىلىپ، ۋە ئاللا بار جۇمۇ، مانا ياراتقان ئاپتوماتىك ھالدا ماقۇل دەپ ئۇ چاغدا ماڭىدۇ، قوبۇل شۇ قىلىدۇ. مۇشۇنداق تۇغۇلىدۇ. مەيلى ئاتېئىستنىڭ بالىسى بولسۇن، مەيلى يەھۇدىينىڭ بالىسى بولسۇن، مەيلى خىرىستىياننىڭ بالىسى بولسۇن، ياكى بولمايدۇ باشقا دىندىكى ئېتىقاد قىلىۋاتقان كىشىلەرنىڭ بالىسى، مەيلى قايسى ئادەمنىڭ بولسۇن، بۇ ئادەمنى تۇغۇلغان ۋاقتىدا بۇ بالىنىڭ ئۆزى شۇنداق ئىسلام دىنىنىڭ ئۆزىنى ئاپتوماتىك ھالەتتە قوبۇل قىلىدىغان، مۇشۇنداق ھالەتتە تۇغۇلغان گەپ. ئۇ ھازىر تۇغۇلۇپ بىر مەزگىلدىن كېيىن نېمە ئىسلام دىنىغا كىرىمەن دەپ ئۇنىڭ قارشى چىقىدىغان، ئۇنىمايدىغان، ئۇنىڭ كىرگەن كىشىنى ھۇجۇم قىلىپ، ئۇنى ئۇرۇش قىلىدىغان ئۇنداق چىقمايدۇ دەيدۇ. مۇشۇنداق تۇغۇلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ھەر نەرسە كېرەكنى ئۆزى ئاللا ياراتقاندىكىن، ياراتقاندىكىن شۇنىڭغا ئاساسەن ئۇ ياراتقۇچىغا ئۇ نەرسە نېمە دەيدۇ؟ ئۇنىڭغا بويسۇنۇپ ماقۇل دەيمىز دەيدىغان گەپ. مەن قانداقكى بىر ئادەم ئۆزى، مەن ھەر قانداق بىر نەرسە باقسا ياكى ئىشلەپ چىقارغان بولسا، ئۆزىنىڭكى ئىرادىسىگە ئاساسەن بويسۇنىدۇ ئۇ نەرسە. ماقۇل دەيدىغان گەپ. ماقۇل دەيدىغان ئىشلىتىپ، نېمە قىلىپ قىلغان گەپ. مانا بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئۆزى ھەممىنى ئاشۇنداق ياراتقاندىكىن، ئۆزىنىڭكى دىنى بولغان ئىسلامنىڭكى ئاشۇ نەرسىگە بويسۇنسۇن ما دەپ، تەبىئىتىنى ھەممىنى شۇنىڭغا ماس كەلگەن ھالەتتە ئاشۇنداق ساپ قىلىپ، ئاشۇنداق نېمە قىلغان گەپ، دۇنياغا ئەكېلىدىغان گەپ. مۇشۇنداق چۆكۈلىدۇ. قىلغاندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، نېمە ئۈچۈن ئەمىسە دۇنيادا يەھۇدىي ئۇ بىر نەرسە بولۇپ قالىدۇ دېسە، ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ بالىنىڭكى ئاتا-ئانىسى ئەگەر يەھۇدىي بولسا، يا نېمە قىلىدۇ؟ يەھۇدىي قىلىۋاتىدۇ. ۋە يۇنەسسىرانى، ۋە ئۇنىڭكى ئاتا-ئانىسى، مانا، ئاتا-ئانىسى، ناسارا ئاتا-ئانىسى ئۇ بالىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ناساراچۇ قىلىۋاتىدۇ. يەنى دېمەك، تۇغۇلغان ۋاقتىدا بالا ئاشۇ ئاپئاق تۇغۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن تۇغۇلۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ، ئۇ بالىنىڭكى شۇ ئەتراپىدا ئۇچرىغان مۇھىتنىڭكى تەسىرىگە ئاساسەن ئاشۇنداق چوڭ بولغان گەپ. ئەگەر ئاتا-ئانىسى مانا كاپىر بولسا، كاپىر بولغان گەپ، يەھۇدىي بولسا، يەھۇدىي بولغان گەپ، ناسارا بولسا، ناسارا بولغان گەپ، ئوغرى بولسا ئوغرى، يانچۇقچى بولسا يانچۇقچى، پاسىق بولسا پاسىق بولۇپ، شۇ ئاتا-ئانا بىرىنچى قىلىپ تەسىر ئۇچرايدىغان نەرسە كىم ئۇ بالىنىڭكى؟ ئاتىسى بىلەن ئاپىسىنىڭكى. ئاتىسى ئاشتاق، ئاپىسى ئاشتاق بولغان بولسا، بۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ بالا شۇ تەسىر قىلىپ، ئاندىن كېيىن بۇ بالىمۇ شۇنداقچۇ بولىدىغان گەپ. مۇشۇنداقچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بالىنىڭكى مۇشۇنداق قانداق چوڭ بولۇشىنىڭ ئۆزى بالىغا ئەگىشىپ، ئارىلىشىپ ئۆتكەن ئاغىنىلىرى بەك نېمە ئۇ؟ مۇھىم. يەنى مۇھىت بەك نېمە؟ مۇھىم. مۇھىتچۇ بەك مۇھىم. قانداقكى مانا تۇغىدۇ. كما تنتجون البهيمة. قانداقكى سىلەر تۇغدۇرسىلەر ھايۋاناتلارنى. چارپاي ھايۋاناتلارنى نېمە قىلىسەن؟ تۇغدۇرىسەن. ياكى ئۇ ھايۋانلار نېمە قىلىدۇ؟ تۇغىدۇ. تۇغۇلغان ۋاقتىدا ئايا كۆرەم تاپامسىلەر؟ شۇ تۇغۇلغان شۇ ھايۋاننىڭكى ئىچىدە جەدئادىنى كۆرەمسىلەر؟ يەنى قوي، كالا، تۆگە، ئېشەك ئاشۇنداق تۇغقان ۋاقتىدا ئۇنىڭ تۇغقان ئاش بالىلىرىنىڭكى ئىچىدە قولى كېسىك، بۇ نېمە؟ مانا بۇرنى كېسىك، قۇلىقى كېسىك، مانا ئەزاسى كېسىك، ئۇ يەرلىرى يوق، مۇشۇنداق ئەن قويۇلغان، مۇشۇنداقچۇ كۆرەمسىلەر؟ دەيدۇ. مانا ئۇ ھايۋاننىڭكى ئۆزىنى ئەن قويۇش، مانا ئۇنىڭكى پۇتى يا ئانداق يا قولىغا مانداق كېسىۋېتىش، شۇنداق ئىشنىڭكى ھەممىسى قانداق قىلىدۇ؟ تۇغۇلغان ساپساق تۇغۇلغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى كىم قىلىدۇ؟ شۇ ئېشەكنىڭكى ئىگىسى، شۇ كالىنىڭكى ئىگىسى، قوينىڭ ئىگىسى بولغان ئادەم، ما باشقا ئادەمنىڭكى ئۆزگىرىپ كەتمىسۇن يا مانداق قولاي دەپ ئاندىن كېيىن داغ بېسىپ يا بىر نەرسە ئوتتا ياكى بىر نەرسە كېسىپ، مۇشۇنداق داغ چوقۇپ قويغان گەپ. مۇشۇنداق قويىدۇ، داغ چوقۇپ قويىدۇ. ئۇنداق بولغاندىكىن بالىنىڭكى ئەسلى تۇغۇلۇش ساپ-ساپ بولۇپ، ئۇنىڭكى شۇ مۇھىتنىڭ ئۆزى ئۇنىچۇ ئاشۇنداق ھالەتكە ئەكىۋاتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ شۇنىڭ ئۈچۈن كۇپۇرنىڭكى ئۆزى ئارىزى. نېمە ئارىزى؟ ئەسلى ئىسلام، ئىمان نېمە ئۇ؟ ئەسلى. نېمە ئۇ ئەسلى؟ مانا نېمىشقا؟ چۈنكى ئىماننىڭ ئۆزى ئەسلى بولۇشى، پۈتۈن مەۋجۇداتنىڭ ئۆزى بار بولغان زات بولغان ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىن كېيىن، يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە ئاللا تائالا تەرەپكە نېمە قىلىدىغان؟ قايتىدىغان گەپ. بۇ كۇپۇرنىڭكى ئۆزى بۇ يەردە شۇ ئارىزى ۋاقىتنىڭ ئۆزىدە مەلۇم ئاشۇنداق يامان خۇي مىجەزنىڭ تەسىرىگە ئۇچراپ، مەلۇم مۇددەت ما يەردە شۇ قېلىپ قالغان گەپ. يەنە ئاخىرى قانداق بولىدىغان ئىكەن؟ يوق، نەئۇزۇبىللا. يوق ئۇ ئاللا، جەننەت يوق، دوزاخ يوق دېگەن گەپلەر ئۆلگەندىن كېيىن ئاپىرىپ ئانەسى كۆرىدىغان گەپ. كۆرگەندىكى كاپىرلار كۆرەلمەيدۇ، ھېلىقى مۇناپىق كاپىرلار ئاللانى. ئەمما جەننەت، دوزاخنى ئۇ يەردە مەھشەرگاھنىڭ ئۆزىنى ھەم قەبرىدە بولغان ئازابنى ئۇ يەردە ئۇقىدىغان گەپ. ئۇققاندىن كېيىن نېمە بولىدىغان ئىكەن؟ ما دۇنيادا كۇپۇر قىلغان، ياق دەپ ئىنكار قىلغان نەرسە ئۇ چاغدا خاتا چىقتى. نېمە بولىدۇ؟ خاتا چىقتى. ئۇنداق بولغاندىكىن بۇ كۇپۇرنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئارىزى ئىكەن. نېمە ئارىزى؟ بۇ ئارىزى بولۇپ، كېيىن پەيدا بولۇپ، مۇشۇنداق بەزى سەۋەبلەر يۈزىدىن بولىدىغان نەرسە. ئەسلى ئىمان نېمە؟ ئەسلى دېگەن گەپ بولىدۇ. مانا، ئايا كۆرەمسىلەر، ئايا بولامسىلەر سىلەر، ئۇنىڭكى، ئۇ ھايۋانلارنىڭكى، مانا، بۇرۇن قۇلاقنىڭ ئۆزى سىل كېچەمسىلەر؟ جەدە، يەجدەۋ دېگەن گەپ، مۇشۇ بۇرنىنى، قۇلىقىنى ئۇ يەر بۇ يەر ئويۇپ، ئاشۇنداق كېسىپ قويۇۋاتقان ئەرەبچە جەدە كەستى دېگەن گەپ. كەستى دېگەندىن كېيىن پەيغەمبەر دەيدىكى، سىلەر ئۆزۈڭلار كەستىڭلارمۇ، بۇنى كىم قىلدى بۇنى؟ يا ئۆزلۈكىدە ئاشۇنداق تۇغۇلۇپ قالدىمۇ؟ دەيدۇ. مانا شۇنى دەپ ئىنساننىڭ بالىسى مۇشۇنداق. ئىنساننىڭ بالىسى نېمە؟ شۇنداق، ئاشۇنداق ئاپئاق قىلىپ، مۇشۇنداق شۇ نېمە قىلدى، قىلدى. ئەمدى دېدىلەر ئۇلار. يا رەسۇلۇللا، مانا مۇشۇ پەيغەمبەر مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن، شۇ تۆۋەن گەپنى دەپتۇ. يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە، مەن يەمۇتۇ ۋە ھۇۋە سەغىرۇن. مانا ئاندا بىر كىشى ئۆلىدۇ، ۋاھالەنكى ئۇ كىشى نېمە؟ ئۇ بالا كىچىك. بالاغەت يەتمەي تۇرۇپ ئۆلۈپ كېتىدۇ. بۇ ئادەمنىڭكى، بۇ بالىنىڭ ئىشى قانداق بولىدۇ؟ مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ زاتى ئاتا-ئانىسىغا ئەگىشىپ ئۇ مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭ چاتاقى يوق. ئەمما كاپىرنىڭ بالىسى، مانا بالاغەت يەتمەي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭ ئۆزى، ئۇ چاغدا بالاغەت يەتمىگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاتا-ئانىسىنىڭكى ئۆزگەرتىش نېمە تەسىر قىلمايدۇ. يەنى تەسىر ئۇچرىمايدۇ. يەنى ئۇنىڭ ئىپادىسى ئېلىنمايدۇ ئەمدى. يەنى مۇمكىن، ما ئىككى تەرەپتىكى يەنە كىرامان كاتىپ يازمايدىغان گەپ. قاچانكى نېمە بولغاندىن كېيىن، بالاغەت يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن يېزىش دەپ قالغان گەپ، يېزىش باشلانغان گەپ. ئۇنداق كاپىرلار ئۆزى بولسا، بۇنىڭ بالىلىرى قانداق بولىدۇ؟ جەننەتتە بولامدۇ، دوزاخ بولامدۇ دەپ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇ ئەئلەمۇ بىما كانۇ ئامىلىن. مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى نېمە ئىش قىلماقچى بولغانىنى ئاللا تائالا ئاللىماقاچان بىلگۈچىدۇر. بىلگۈچى بولغاندىن كېيىن بىلگەنگە ئاساسەن نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ھۆكۈم قىلىدۇ. يا دوزىخى، يا جەننىتى دەپچۇ ھۆكۈم قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىلمى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، ئاللاغا مۇپەۋۋەز. بىز بۇ يەردە كىرەمدۇ، كىرمەمدۇ تالاشمايمىز. ئاللا ئۆزىچۇ قىلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بابۇن. ئەل ئەمەلۇ بىل خاۋاتىمى. يەنە بىر بولۇپ قالمىسۇن. ھە، مۇ يەتمە قىپتۇ دېمە. بابۇن. ۋە كانە ئەمرۇللاھى قەدرەن مەقدۇرا. مانا بۇ بىر بابتۇر. ۋە كانە ئەمرۇللاھى قەدرەن مەقدۇران دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى ھۆكمىنى، مەزمۇنىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى بىز مانا بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇ ئايەتكە ئاساسەن نېمە قىلىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنىچۇ نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئەكېلىمىز، دەيدۇ ئەمدى. بۇ ھەممىسى قەدەرگە ئائىت. يەنى، نېمە ئۇ؟ باب ھەممىسى قەدەرگە ئائىت. يەنى يۇقىرىقىنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا ئۆزى بىلگەن، يەنى ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە قانداق ئىكەنلىكىنى ئاللا تائالا بۇنى بىلىتتى. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئاللا نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ دېگەن گەپ. يەنى قەدەر ئاش بۇرۇنقى زامان. ۋۇجۇد كېلىشنىڭ ئالدىدىكى. ۋە ئاللا تائالا بۇ ئايەتتە بولدى، ئاللا تائالانىڭكى ئەمرى قەدەرەن مەقدۇرەنچۇ بولدى دەيدۇ. بۇ يەردە ئەمرۇللا دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى تەقدىر قىلغان ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا مەن ئاشتاق بولىدۇ دەپ ئاش بىلىپ، ئاش بىلگەن ھەر بىر جۈزئى، ھەر بىر نېمە نەۋئى، تۈر، ھەر بىر پارچە ئەزانىڭكى ئۆزىنى، تۈرنىڭكى ئۆزىنىڭ ئۇنىڭكى قانداق ئىكەن ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى بىلدى. بىلگەندىن كېيىن ئۇنى شۇنداق دەپ نېمە قىلدى؟ ئاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزغا قاراپ ئۇنى شۇنداق دەپ بەكىتىدىغان گەپ. بەكەتكەندىن كېيىن شۇ نېمە؟ ئەل ئەمرۇل مۇقەددەر. يەنى ئاللا تائالا شۇ ئىلمىگە ئاساسەن ئۇنى ئاشتاق بەكىتىپ، ئاشتاق ئۇنى رەسمىي ئاشتاق بەكىتىپ، ئاشتاق قىلغاندىن كېيىن ئۆلچەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى نېمىدۇر؟ قەدرەن مەقدۇرەن. ئۇ ئىشنىڭ ئۆزى جەزمەن نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. يەنى ئەمرەن قەدرەن مەقدۇرەن دېگەن گەپ، يەنى ئۇ ئىشنىڭكى ۋۇجۇدقا چىقىشى نېمە؟ كەسكىن. يەنى قەدرەن مەقدۇرەنكىن، جەزمەن ئۇ ئىشنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ۋۇجۇدقا چىقىشى مۇقەددەر. ئۇ نېمە؟ ھەق. ئۇ نېمە؟ ئۇ راست. شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ دېگەن نېمە؟ ئايەت. بۇنىڭ مەزمۇنى شۇ. يەنى ئاللا تائالانىڭكى ئاشۇ ئىلمى ئەزەلىدە ئاشۇنداق نەرسە-كېرەكلەرنىڭ ئۆزى قانداق بولىدىغانلىقىنى بىلىپ، شۇ بويىچە ئاندىكى لەۋھۇل مەھپۇزغا قوتۇرۇپ، يەنى نېمىسىگە، ھەر بىر مەۋجۇدات، ھەر بىر جۈزئىنىڭكى ئاش مېڭىسىنىڭ ئۆزىگە ئاش نەرسە-كېرەكنى، مانا، ھافىز قۇۋۋەت كىچىك دەيلە، چۈشەندۈرۈش ئۈچۈن. مانا ئاش نەرسە-كېرەكنى ئاشۇنداق بىلگەندىن كېيىن، شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا جەزمەن ئاشۇنداق بەكىتكەن بولسا، ئۇ نائىلاج نېمە قىلىدۇ؟ ئۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا چىقىپ كەسكىن، جەزمەن بولىدۇ. ئۇ قەتئىي بولمايدۇ. بۇنى قارىتا ئاللا تائالا شۇڭا نېمە دەيدۇ؟ ئىننەما ئەمرۇھۇ ئىزا ئارادە شەيئەن ئەن يەقۇلە كۇن فەيەكۇن. ئاللا تائالانىڭ ئىشىكى، مانا ئۇ ئىش قاۋۇل، مانا ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا ئاشۇنداق بەكىتكەننىڭ ئىشىنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق بولىدۇ دەپ، ئۇ ئىشنىڭ ئۆزى قاچانكى ئاللا تائالا ئاشۇنى ئىرادە قىلىپ، مانا پالان ۋاقىتتا، پۇكۇن ۋاقىتتا مانا نەرسە پالان يەردە، پالان نېمىدە چىقىدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلىۋاتىدۇ. جەزمەن نېمە دەيدۇ ئاللا تائالا ئۇ چاغدا؟ كۇن دەيدۇ، ئاندىن كېيىن نېمە ۋۇجۇدقا چىقىدۇ. نېمە ۋۇجۇدقا چىقىدۇ؟ قەتئىي ئۇ قەدەر قىلىپ بەكەتكەن دۇنياغا ۋۇجۇدقا چىقماي قالمايدۇ. جەزمەن بولىدۇ. مەيلى ئۇ ياخشى ئىش بولسۇن، يامان ئىش بولسۇن، ئۇ ئادەمنىڭكى مانا ياخشى ئىش قىلغان، يامان ئىش قىلغان، يا ئوبدان ئىش قىلغان، مانا خار بولغان، زابۇن بولغان، سائادەت بولغان، ھەممە نەرسە-كېرەكنىڭ باي بولغان، ساراڭ بولغان، مۇشۇنداق قىلغان بولسا، جەزمەن شۇنداقچۇ بولىدۇ. بۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭ باشقا ئۆزگىرىشى يوق. مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سورىمىسۇن بىر ئايال ئۆزىنىڭكى دىنىي قېرىندىشى بولغان يەنە بىر ئايالنىڭكى تالاقىنى نېمە قىلمىسۇن؟ ئېرىنىڭكى ئۆزىدىن نېمە قىلمىسۇن؟ سورىمىسۇن. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم، يەنە بىر ئايال بار ئادەم، بىر ئايالنىڭ ئۆزى يەنە بىر ئايالى بار ئادەمگە نېمە قىلماقچى ئىكەن؟ تەگمەكچى ئىكەن. ئۇ ئايال دەپتىكى، ئەگەر مېنى ئالساڭ، سېنىڭ خوتۇنۇڭنى قويۇۋەت. دەپ مۇشتاقچۇ دەيدىغان گەپ. مانا بۇنى بىر مۇئمىن مۇسۇلمان ئايال ئۇنداق ئىشنىچۇ قىلماي دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىر ئايال ئېلىش، ئىككى يا ئۈچ، تۆت ئايال ئېلىشنىڭ ئۆزى ئىسلام دىن مەلۇم شەرت ئاستىدا، مەلۇم سەۋەب تېپىلغان ۋاقىتتا بۇنى رۇخسەت قىلدى. رۇخسەت قىلغاندىن كېيىن، ئەگەر ئايال ئالىدىغان ئادەمنىڭ ئۆزى ئايالغا مەسلىھەت سالمايدۇ. ئايالغا مەسلىھەت سالماي، ئۆزىنىڭكى ئىمكانىيىتى، قۇدرىتى، ئىستىتائەتى بولسا، بىر، ئىككى، ئۈچ، مانا شۇ شەرت تېپىلغان ۋاقىتتا ئالسىچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن ئۇ ئاللا رۇخسەت قىلغاندىن كېيىن، رۇخسەت قىلغانغا مانا ئۇ ئايال ئۇنىماي، سەن خوتۇنۇڭنى قويۇۋەت. قويۇۋەتكەن ۋاقىتتا ئاندىن كېيىن مەن ساڭا تېگەي. دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇنىڭغا نېمە ئۇ زىت. ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. مانا ئۇنداقچۇ قىلمايدۇ. نېمىشقا ئۇنداق قىلىدۇ ئۇ ئايال دېسە، لىتەستەفرىغە سەھبەتەھا. تاشۇكى مانا خالىي قىلىۋالسۇن ئۇ ئايال، مانا ئۆزىنىڭكى نېمىسىنى، سەپھەتە دېگەن، ھېلىقى بىرىنچى ئايال. شۇ بىرىنچى ئايالنىڭ قاچىسىنى. يەنى بىرىنچى ئايالنىڭكى قاچىسى، ئۇ قاچىسى نېمىتى؟ ئايالنىڭ ئۆزى ئېرىنىڭ ئاتىسىنىڭ ئۆيىدە ئېرىگە كەلگەن ۋاقتىدا بوش كېلىدۇ. بوش كېلىپ شۇ قاچا ئالغاندەك كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي، مەنپەئەتلىك ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئېرىنىڭ ئۆيىدە يەيدىغان گەپ. يېگەندىن كېيىن بۇ ئېتىبارى قاچىنىڭ ئىچىگە قوشۇلىدىغان گەپ. يەنى شۇ نەرسە دېمەكچى گەپ. يەنى ئېرىدىن ئالىدىغان بارلىق مەنپەئەت، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، جىنسىي مۇناسىۋەت ھەممىنىڭ ئۆزىدە، ھەممىنىڭ ئۆزىدە ئانى قويۇۋەتسۇن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشنىڭ ھەممىسى ماڭىچۇ قېلىپ، خالىچۇ قېلىپ قالسۇن. ماڭىلا تەگ بولسۇن بۇ ئەر كىشىنىڭ ئۆزى، دەپ ئاشتاقچۇ بۇ ئىشنى ئاشتاق قىلىش مەقسىتىدە ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ دەيدۇ. نېمە قىلمايدۇ؟ قىلمايدۇ. ۋە نېمە قىلغاي ئاندىن كېيىن ۋە تۇنكىھە. ئۇنى بوشىتىۋالغاي ۋە ئاندىن كېيىن نېمە قىلغاي ئۇ ئادەم، ئۇ ئايالنىڭ ئۆزى تەگكەي. نېمە قىلغاي؟ تەگكەي ئۇ ئەرگە. مۇشۇنداق قىلىۋېلىپ، ئاندىن كېيىن ھەممە نەرسە ماڭا بولىدۇ. ئۆيى بار، تۇتۇۋاتقان ئۆيى، ھايداۋاتقان ماشىنا يېنىدا تۇرىمەن، ئا كېتىپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن بولىمەن دەپ، ئۇ ئايال ئانىغا، ئا كىشىگە تېگىمەن دەپ، مۇشۇنداق ئىشنىچۇ قىلمىسۇن. بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئايال بۇنداقچۇ قىلمىسۇن دەيدۇ. نېمە قىلمىسۇن؟ ئۇنداقچۇ قىلمىسۇن. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق قىلمايدۇ؟ چۈنكى شۇ ئايال ئۈچۈن باردۇر. قا ئايال، يەنى ئىككىنچى ئايال ئۈچۈن باردۇر. ئانداق بىر نەرسىكى مانا تەقدىر قىلىندى ئۇ نەرسە شۇ ئايالغا. يەنى ئىلمىي ئەزەلدە ئاللا تائالا مانا ئاش ئايالنىڭكى دۇنياغا كىرىپ، مانا نەدە تۇرۇپ، نېمىنى يەيدىغانلىقىنى ئاللىماقاچان ئۆزىنىڭ ئىلمىي ئەزەلگە ئاساسەن بۇنى بەكىتىپ بولدى. مانا ما خېنىمنىڭ ئۆزى، مانا مانداق مانداق ئىش بولۇپ، مانا مانداق مانداق نەرسە يەيدىكەن، ما ئادەم تېگىدىكەن، ما نەرسە مانداق يەيدىكەن، ئىچىدىكەن دەپ، بۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولدى. بەكىتىپ بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇنىڭكى ئىشىنى ئاللىماقاچان نېمىنى يەيدىغانلىقىنى ئۆزى بەكىتىپ بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مەن ما نەرسىنى، مانا ئادەم ئايالنى قويۇۋەتسە، ئۇنىڭ ئىچىدىكى پايدىلىنىۋاتقان يېمەك، ئىچمەك، ئاش، كىيىم-كېچەك، ئۆي تۇتقان ھەممىسى مەن ئېلىۋالىمەن دېيىشنىڭ ئۆزى بۇ نەرسىنىڭ تەقدىرىگە نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. نېمە قىلماس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئايالنىڭكى نېمە، قايسى ئەرگە تېگىپ، ئۇ يەر نېمە يەيدىغانلىقىنى ئۆزى ئاللا تائالا، مانا ئاللا تائالا ئاللىماقاچان ئۆزىنىڭكى ئىلمى ئەزەلىسىدە بۇنى بىلىپ، شۇ بويىچە ئۇنى نېمە قىلدى؟ بەكىتىپچۇ بولدى. بەكىتىپ بولغاندىكىن ئۇنىڭغا قارىتا مەيلى ئۇ، ئۇنى، ئۇ ئەرنىڭ ئۆزى قويۇۋەتسۇن دېسۇن يا قويمىسۇن دېسۇن، زادى قويۇۋەتسۇن دېگەن ۋاقتىدىمۇ ئۇنى يەيدىغىنىنى، مەيلى قويمىغان ۋاقتىدا يەيدىغىنىنى يەۋېرىدىغان گەپ. ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە ئوشۇقچۇ قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر مۇئمىن مۇسۇلمان ئايالنىڭ ئۆزى بۇنداقچۇ ئىشچۇ قىلمىسۇن دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭ رىزقىسىنىڭكى ئۆزى تۇغۇلۇشتىن بۇرۇن ئاللا تائالا ئىلمىي ئەزەلنىڭ ئۆزى ئاللىماقاچان بۇنى بەكىتىپچۇ قىلىپ بولغان. مەقدۇرچۇ بولۇپ بولغان دەيدۇ ئايەتكە ئاساسەن. يەنە ئۇسامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇسامە. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدىم. شۇنداقلا كېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئۆزىنىڭكى قىزىنىڭكى بىرسىنىڭكى ئەلچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ كېلىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە قىزلىرى بار، يەنى تۆت دانە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىدا تۆت دانە قىز كۆرۈپتىكەن. شۇ قىزلىرىنىڭكى ئەرگە بېرىپتىكەن. ئەرگە بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ئەرگە بارغان ۋاقتىدا زەينەپ، رۇقىيە، ئۇممۇ كۇلسۇم، پاتىمە. مانا بۇ چاغىمىزدا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زەينەپتە بالىسى بارمۇ يوقمۇ، قايسى قىزى ئەمدى بەلكىم رۇقىيەمۇ يا پاتىمەنىڭكى ئۆزىمۇ. شۇ ۋاقتىدا شۇ بالىسىنىڭ ئۆزى سەكرات چۈشۈپ قالغان ۋاقتىدا شۇ قىزنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئەۋەتىپتىكەن. ئادەم ئەۋەتكەندىكى شۇنىڭ بىلەن ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپتىكەن. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا سەئد، ئۇبەي ئىبن كەئب، مۇئاز رازىياللاھۇ تائالا ئەنھۇملار بار دەيدۇ ئۇسامە ئىبن زەيدنىڭ گېپى. شۇنداق دەپكى، جەزمەن، شۇنداق دەپ، يەنى ئەلچى ئەۋەتتىكى، جەزمەن بۇ قىزنىڭكى ئوغلى يەجۇدۇ بىنەپسىھى. يەنى ناھايىتى تىپىرلايدۇ ئۆز نەپسى بىلەن. يەنى ئۆز نەپسى خار، خار قىلىپ قالغان گەپ. جادە يەجۇدۇ، جاد دېگەن گەپ، جەۋلان قىلدى، يا ھەرىكەت مۇشتاق قىلدى دېگەن گەپ. ما بىنەپسى دېگەن گەپ. بالىنىڭ ئۆزلۈكىدىن مۇشتاق تىترەپ، جاننىڭ ئۆزى ناھايىتى بىئارام بولۇپ، بەك ئاشۇ جاپا تارتىپ، ئاشتاق قىلىپ كەتسە ئۆلەي دېگەن ۋاقتى بولدى يا سەكراتتا. مانا مۇشتاق بولۇپ قالدى، ئۆلىدىغان ئوخشايدۇ بالام. ما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەرگە كىرىپ، بالامنى قېشىغا كىرىپ، كۆرۈپ مۇشتاق قىلىۋالسۇن. يا دۇئا قىلىپ مۇشتاق قىلىۋالسۇن دېگەن گەپ. قىلسۇن دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇنىڭ بىلەن بەئەسە فەبەئەسە ئىلەيھا. شۇڭا ئاللا پەيغەمبەر بۇ گەپنى ئوقۇپ، شۇڭا ئەۋەتتى پەيغەمبەر بۇ ئەلچىنى ئۇ قىزنىڭ قېشىغا ئەۋەتتى. ئەۋەتىپ نېمە دېدى؟ لىللاھى ما ئەخەزە ۋە لىللاھى ما ئەئتا ۋە كۇللۇن بىئەجەلىن فەلتەسبىر ۋەلتەھتەسىب دەپتۇ. مانا ئاللا ئۈچۈندۇر ئانداق بىر نېمەسىكى ئالدى. قانداق؟ سىزنىڭكى شۇنىڭ ئىچىدە سىزنىڭ بالىڭىز بار. ئەگەر ھازىر جېنىنى ئېلىپ، ئاشتاق قىلسا، بۇ كىمنىڭ ئىشى ئۇ؟ كىمنىڭكى ئۇ؟ ئاللا ئۆزىنىڭ نەرسىسى ئۇ. ۋەيلا ئاللا ئۈچۈندۇر، ئانداق بىر نېمە بەردى. مانا ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا بىر ئادەم بېرىدىكەن، ئۇ ئادەم دۇنياغا كېلىشى، ئۇ ئادەمنىكى مانا ساق-سالامەت بولۇشى، مۇشۇ بەدەن، روھ، ئۇنىڭ باشقا بارلىق ئىشلارنىڭ ھەممىسى ئاللا ئۇ ئادەم ئۈچۈن، ئاللا ئۈچۈن بەرگەن. ئۇ نەرسە نېمىنىڭكى، نېمىنىڭكى؟ كىم ئۇ ئۇنىڭ ئىگىسى؟ ئاللا. مانا ئاللا بەردى، ئاللا ئېلىپ كەتتى. نېمە ئۇ؟ ئاللا سىزگە ۋاقتىنچە بېرىپتۇ. ۋاي، مۇشۇ ئەر-ئايال بولۇپ نېمە قالدى؟ ئۇنىڭدىن كېيىن ئاللا ئېلىپ كېتىپتۇ. بۇ ئاللا ئۆزىنىڭ مۈلكى ئۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئۇنى ئارىلىشالمايمەن دېگەن گەپ. ئارىلىشالمايمەن. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ؟ ئۇنداق بولغاندىكىن كۇللۇن بىئەجەلىن. ھەر مەۋجۇت نەرسە-كېرەك ئۆزى بىر ئەجەل بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ بەكىتىپ بولغۇچىدۇر. يەنى قانچە ياشتا، قانچە ئايدا، قانچە كۈندە ئۆلىدىغاننى ئاللىماقاچان بۇنى ئاللا بەكىتىپ بولغان. مەن كېلىپ قىلسام ئۇنداق ئۆمۈر ئۇزاپ قالىدىغان ياكى نېمە قىلىدىغان بىر ئىشچۇ يوق. بۇنى ئاللىماقاچان شۇ بەكىتىپ بولغان. ئۇنداق بولغاندا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەلتەسبىر. سەبرى قىلسۇن. نېمە قىلسۇن؟ سەبرى قىلسۇن. چىدىسۇن. بالىلىرى، چۈنكى ئايال بالىنىڭ نېمىسى چىدىمايدۇ. ئۇنداق بولسا نېمە قىلسۇن؟ ئۇنىڭغا چىدىسۇن. ۋە بۇنىڭكى مۇكاپاتىنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ساۋابىنىڭ، ئەجرىنىڭ ئۆزىنى ئاللادىن كۈتسۇن. مانا بۇ شۇنداق جاپا تارتىپ كەتكەن بولسا، بۇنى قارىتا بۇ ئايالنىڭ ئۆزى شۇنداق بولغان بولسا، بۇنى قارىتا ئاللا بۇنىڭغا، مانا مۇشۇنداق قىلسا مەن چىداپ، مانا ئاشۇنداق قىلسام بولمايدۇ، ۋاي دەپ ئۇنداق قىلسام بولمايدۇ، چىداپ، ئۆزى ئاشۇنداق قىلسا بۇنىڭ ساۋابى ئاللاچۇ ئۇ دۇنيادا بېرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇنىڭغا ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن يەنە دېمەك، مانا بۇ يەنە ئاللا تائالانىڭكى، مانا ھەر قانداق بىر نەرسە بىر ئادەمنىڭكى بېرىشنىڭ ئۆزى مەيلى ماددىي ياكى مەنىۋى نەرسە بولسۇن، ئاللا بېرىدىكەن. شۇنداق ھەر قانداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى قاچان تۇغۇلۇپ، قاچان ئۆلىدىغانلىقى ئۆزى نېمە ئىكەن، ئۇ ئەجەلدىكەن. بۇنى ئاللا بۇ قاچان ئاللا تائالا ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە مۇقەددەر قىلىپ بەكىتىپ، ئۇنىڭ ئۈچۈن بوپ بوپتۇ دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچە چىقىدۇ. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئابدۇللا ئىبنى مۇھەيرىزىل جۇمەھى. شۇنداق دەپ يېزىمەن، ئەبا سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى بۇ ئەبا سەئىد شۇ ئابدۇللاغا شۇنداق دەپكى جەزمەن، بۇ ئەبۇ سەئىد خۇدرى شۇ ئارىدىكى بۇ ئادەم ئولتۇرغۇچى ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قېشىدا شۇنداق ئولتۇردى بىر ۋاقىتتا. مانا كەلدى بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. شۇ ۋاقىتتا ئەبۇ سەئىد خۇدرى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئىكەن. كېلىپ بۇ ئادەم دەپتىكى، يا رەسۇلاللا، ئىننا نۇسىبۇ سەبيەن ۋە نۇھىببۇل مالا دەپتۇ. جەزمەن بىز مانا يېتىمىز بىز ئولجىغا. سەبيە دېگەن نېمە گەپ؟ جانلىق ھايۋانلار، ئىنسانلارنىڭ ئۆزىنى ئۇرۇشتا ئېلىنغان ۋاقتى شۇ چاغدا ئومۇمىي دۇنيانىڭ ھالىتى شۇ. مانا ئۇ يەر پەتھى قىلىپ ئالغان ۋاقتى يا بېسىپ ئالغان ۋاقتى ئۇ يەردىكى ئىنساننىڭ ھەممىسى ئولجا قىلىپ ئالىدىغان مال قىلىپ. مانا مۇشۇنداق ئولجا ئالىمىز. بۇنىڭ ئىچىدە قىز بالىلار بار، ئاياللار بار، مۇشۇنداقچۇ ئالىمىز. بۇ ئولجا بولىدۇ. لېكىن بىز ياخشى كۆرىمىز بىز مالنى. مال بولۇشنى، ئۇ ئولجا ئېلىدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى مال بولۇپ، ئۇنى بازارغا ئەچىقىپ سېتىپ، ئۇنىڭغا پۇل بولۇشنى ياخشى كۆرىمىز، دەپتۇ. مۇشۇنداق كۆرىمىز. كەيپە نارا فىل ئەزلى دەپتۇ. قانداق كۆرىسەن، كەيپە تارا. قانداق كۆرىسەن ئەزلى قىلىشتا. يەنى قولىمىزغا ئولجا چۈشكەن شۇ خوتۇن قىزلارنىڭ ئۆزىنى بىز ئەمدى ئۆزى مۈلكى. مۈلكى بولغاندىكىن قانداق قىلسا مەيلى. مانا خوتۇن قىلامدۇ، جىنسىي مۇناسىۋەت خىزمەت قىلامدۇ، ساتامدۇ، قانداق ئۆزىنىڭ ئىشى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز ئۇ ماللارنى، ئۇ ئاياللارنىڭ ئۆزىنى بىز ئۇ خوتۇن بىلەن خىزمەت بولۇشىنى خالىمايمىز. بىزنىڭ خوتۇنلىرىمىز نېمىمىز بار. ئەمما بۇنى پۇل بېرىشنى خالايمىز. ئۇنداق بولغاندىكىن بىز ھازىر ئۇرۇش قىلدۇق، خوتۇنىمىز يوق. ئۇنداق شەھۋەت ئېشىپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇ ئاياللارنىڭ قېشىغا كىرىپ، مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئەزىل دېگەن ئىشنى قىلساق بولامدۇ؟ دەپتۇ. ئەزىل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەزىل دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئەر ئايال داچىلىق شۇ ۋاقىتتا ئۆزىدە قىلىدىغان ئىش. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ ئىش بولغاندىن كېيىن رەسمىي يەنە ئەر تەرەپتىن ئاشۇنداق بىر نەرسە چىققان ۋاقىتتا دەرھال سىرتقا چىقىرىۋاتىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ بىتەرەپ قىلىش. يەنى ئەزىل يوق قىلىۋېتىش. بۇ ئەزىل دەيدۇ. ھازىرقى دۇنيا، ھازىرقى يېڭى زاماندىكى ئەزىل نېمە؟ ھەر خىل شەكىل ۋە ھەر خىل دارى قىلىش ئارقىلىق ئۇنى ئەزىل قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق دەپتۇ. مانا ئەمدى نېمىشقا؟ چۈنكى بىز ئۇ ئىشنى قىلىپ، ئۇ ئايالنىڭ قورسىقىدا قېلىپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى مال بولمايدۇ، سېتىشقا بولمايدۇ. ئۇممۇل ۋەلەد بولىدۇ. ئۇممۇل ۋەلەد بولغاندىن كېيىن ئۇنى سېتىشقا بولمايدۇ. سېتىشقا بولماي، بۇ ئايالنىڭ ئۆزى، ئۇ ئادەم قاچان ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئايال ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. شۇ ئازاد بولۇپ كېتىدۇ، ئۇ چاغدا ساتىپ مال بولمايدۇ يەنە. پۇل قىلغىلى بولمايدۇ، يەنى ئالتۇن، كۈمۈش قىلغىلى بولمايدۇ. دېگەندىكى شۇنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەۋە ئىندەكۇم تەپئەلۇن زالىك دەپتۇ. ئايا ۋە جەزمەن سىلەر بۇ ئىشنى قىلامسىلەر؟ مۇشۇ ئەزل دېگەن ئاشۇ ئىشنى قىلامسىلەر؟ دەپتۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئەزل قىلىشنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى ئاللىماقاچان ئۇنىڭ قانداق بولىدىغانلىقىنىڭ ئۆزىنى مانا نېمە قىلغان، ئۇنى بەكىتىپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزىگە چۈشەنچە بولمىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نەچچە يىل ياقى ئۆگىتىپ قۇرئاننى ئوقۇتقاندىن كېيىن شۇ بەلكى باشلايدىغان بولۇشى مۇمكىن. دېگەندىن كېيىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بولغۇچە، لا ئەلەيكۇم ئەللا تەپئەلۇ. يوق، سىلىنىڭ ئۈستۈڭگە شۇكى قىلمىغايسىلەر. يەنى ئەزل قىلماسلىق دېگەن گەپنىڭ ئۆزى قىلماسلىققا ھېچقانداق نېمىچۇ چاتاق يوق. يەنى ئەزلنىڭكى بولمىغاننى ئۇنىچۇ قىلمىغايسىلەر دېگەن گەپ ئەزل قىلغايسىلەر دېگەن گەپ. يەنى نەپىنىڭكى نەپىسى نېمە؟ نېمە ئۇ؟ ئىسپات. ئۇنداق بولغاندىكىن ئەزل قىلماسلىق، شۇنداقمۇ ئەزل قىلماسلىق، نېمە ئەزل قىلىش؟ ئەزل قىلىش يوق قىلىش دېگەن گەپ. يوق قىلىشنىڭ ئۆزى قىلماسلىقنىڭ ئۆزى نېمە؟ قىلىش دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئەزل قىلىشنىڭ ئۆزىگە ھېچقانداق چاتاق يوق. ئۇ چاغدا قىلامسىلەر، قىلمامسىلەر، ئۇ چاغدا ھېچقانداق سىلىگىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن شەن يوق ھېچقانداق بىر جان. نەسەمەت دېگەن نېمە؟ جان. چۈنكى جەزمەن شەن يوق ھېچقانداق بىر جانكى پۈتتى ئاللا تائالا شۇكى چىققان. مانا ئاللا تائالا ھەر قانداق بىر جان بولىدىكەن، ئۇ جاننىڭ ئۆزىنى ئىلمىي ئەزەلنىڭ ئۆزىدە رەسمىي دۇنياغا كېلىدۇ دەپ ئۇنى پۈتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ جان جەزمەن دۇنياغا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما ئاياللارنىڭ ئۆزى سىز ئۇرۇش قىلىپ ئۇنى ئولجا ئېلىپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭدا جىنسىي مۇناسىۋەت يۈرگۈزۈپ، بۇنىڭدا ئاندىن بىر بالا تۇغۇلىدۇ. دۇنياغا كېلىدۇ دەپ بەكىتكەن بولسا، سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئەزل قىلىڭ، قىلماڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھامان ئۇچۇ ۋۇجۇدقىچۇ كېلىدۇ. نېمە ۋۇجۇدقا كېلىدۇ؟ ئەگەر ئۇ بولمايدۇ دېگەن بولسا، ھەرقانچە ئۇنى قىلمىسىڭىزمۇ، ئۇ نېمە بولۇپ قالىدۇ؟ ۋۇجۇدقىچۇ كەلمەيدۇ. ئۇ نېمە قىلمايدۇ؟ ۋۇجۇدقىچۇ كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ دۇنياغا كېلىش كەلمەسلىكى ئۆزى دۇنيادىكى ئىنسانلارنىڭكى سەۋەبى بولغان بىر ئىشقا باغلىقچۇ ئەمەس. ئاللا تائالانىڭكى ئىلمى ئەزەلىسىدە، لەۋھۇل مەھپۇزنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش ھاپىز قۇۋۋەتنىڭكى نېمىسىنىڭ ئىچىگە شۇنداق ئۇرۇۋاتقاندىكىن، شۇنىڭغا ئاساسەن ۋۇجۇدقا كېلىدۇ. بىز ئۇ چاغدا مەن جىنسىي مۇناسىۋەت قىلىپ، كۆڭلىمىزنى خوش قىلىپ، مۇشۇنداق قىلىمىز. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن ئەزل قىلىپ چىقىرىۋاتىدۇ، بالا تۇغۇلمايدۇ، ئاندىن كېيىن بازار ئاپىرىپ ساتساق بولىدۇ دەپ، ئاندىن قىلسىڭىزمۇ، ئۇ چاغدا شۇنداق بولۇپ قالغان ھامان بولىدۇ. سىزنىڭ تۇغۇلغان تۇغۇلۇپ بولۇپ كېتىدۇ. سىز ئۇنىڭكى ئاللا بەكىتكەن ئىشنى سىز توسالمايسىز. ئۇنى ئۈچۈن قىلدۇرالمايسىز. قىلمايدۇ، بولمايدۇ دېگەن ئىش بولغان بولسا، ئۇنى ۋۇجۇدقا ئەچقالمايسىز. قىلىدۇ دېگەن بولسا، ھەرقانچە توسالغۇ قىلىپ، ئۇنى قىلمايدىغان ۋۇجۇدقا چىقىدۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. يەنى بۇ گەپنىڭ ئۆزى، يەنە ئاساسەن ھەممە سەۋەبكە باغلىق. ھەممىسى نېمە؟ سەۋەبكە باغلىق. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ھۇزەيپە. جەزمەن مانا بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر خۇتبە ئوقۇدى دەيدۇ بىر كۈنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭكى ھاياتىدا تەبلىغ قىلغان ۋاقتىدا داۋاملىق يەككە يېگانە، ئىككى، ئۈچ ياكى تۆت، بەش كۆپ جامائەت بىكار تۇرماي نېمە قىلدى ئۇنى ئۇلارغىچۇ يەتكۈزدى، ئۆگىتىتى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار خۇتبە ئوقۇش ئارقىلىق ئۆزىنىڭكى يولدا بولسۇن، مەسچىتتە بولسۇن، بازاردا بولسۇن، نەدە بولسا بار يەرنىڭ ئىمكانى ھەممە ئۈچۈن يەتكۈزدى. مانا بۇ يەتكۈزگەن شۇ ۋاقىتتا نېمە دەپ ئاتالدى؟ خۇتبە دەپ ئاتالدى. خۇتبە دېگەن گەپ ئىنسانلارغا قارىتىلغان سۆز دېگەن گەپ بولىدۇ. ئىنسانغا نېمىگە قارىتىلغان سۆز. مانا بۇ ئېتىبار بىلەن خۇتبە دەيدۇ ئەمدى. ئەر كىشىنىڭكى ئايال كىشىگە لايىق بولۇپ كېلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ خىتبەت دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەرنىڭ ئۆزى ئايالغا گەپ قىلىدۇ، گەپ ئاچىدۇ. ۋاي مەن، يا ئاتىسى ياكى تۇغقاننىڭ ئۆزى، ۋاي قىزىمىزغا، ئوغلىمىزغا ئېلىپ بېرە دەپ، سۆز ئانى قارىتىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دېدى؟ خىتبەت، ما گەپنىڭ ئۆزى نورمال بولسا خۇتبەت دېدى. تەرك ئەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خۇتبىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر شەيئىنى، قىيامەت كۈچلۈك بولغان ھېچقانداق بىر شەيئىنى قويمىدى. قويمايلا ھەممە نېمە بولدى دەپ بولدى. ئەمدى دەپ بولدى دەيدۇ، ئاشۇ بىر سورۇننىڭ ئۆزىدە. بەلكىم بۇ نەرسە كېرەكنىڭ چوڭ-چوڭ نەرسە بولغان بولۇشى مۇمكىن. ئۇ شۇنداق بولۇپ، ئۇنىڭكى ئاساس نەرسە كېرەكنى دېگەن بولۇشى مۇمكىن. شۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. مانا بىلدى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئانداق بىر كىشىكى بىلدى. بىلىپ، چۈشىنىپ، ئەمەل قىلىپ قالغان كىشى قىلدى. ۋە بىلمىدى بۇ كىشى بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئانداق بىر كىشىكى ئۇنى نېمە قىلمىدى، ئۇنى بىلالمىدى. بىلالماي، مانا بىلىپ ئەمەل قىلىپ قىلغان كىشى مۇشۇنداق قىلىۋەردى. ئەمما مانا يەنە بىر رىۋايەتىمىزدە ۋە نەسىيەھۇ مەن نەسىيەھۇ دېگەن رىۋايەت بار ئىكەن. يەنى ئۇ گەپنى ئۆزى ئاڭلاپ تۇرۇپ ئۇنتۇپ قالغان ئادەمنى ئۆزى ئۇنتۇپ قالدى. ئۇنى بىلدى دېگەن گەپ، ئۇنى جەزمەن ئۇنى ئەمەل قىلىپ يادىدىن چىقماي مۇشۇنداقچۇ ئادەملەر بار. شۇنىڭدەك ئۇ خۇتبىنىڭ ئىچىدە مانا ئۇنتۇلۇپ قالغان نېمە دېگەنلىكىنى شۇ ۋاقىتتا دېگەن ئادەملەرچۇ بار. نېمە بار مۇشۇنداقچۇ ئادەم بار. جەزمەن شەن بولدۇم مەن، مانا ھەر ئاينى كۆردۈم، بىر شەيئىنى تەق جەزمەن نېمە قىلىپ قالدىم ئۇنى ئۇنتۇلۇپ قالدىم. مەن ئۇنتۇپ قالدىم شۇ ۋاقىتنىڭ ئىچىدە دېگەن ئاشۇ خۇتبىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام جىق نەرسە دېگەندىكىن ئۇنىڭ ئىچىدە جەزمەن بىر نەرسە ئۇنتۇپ قالدىم دەپچۇ نېمە قىلدىم ئۇنى بىلدىم. شۇڭا مەن تونۇيتتۇم مەن ئانداق بىر نەرسىنىكى تونۇيتتۇم ئەر كىشى قاچانكى ئۇ كىشىدىن بىر نەرسە غايىب بولسا ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۇنى كۆرسە ئۇنىڭدىن كېيىن تونۇسا. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنى كۆرۈپ، تونۇشۇپ، ئۇندىن كېيىن ئۇ ئادەم يوقاپ كېتىپ، بىر مەزگىلدىن كېيىن، ئۇندىن كېيىن باشقا بىر يەردە كۆرگەن، ھوي، پالان ئاغىنەمكى ئاشتاق دېگەندەك، مەنمۇ بەزى بىر نەرسە كېرەكنى ئۇنتۇلۇپ قالغان بولسام، ئۇنتۇپ قېلىشى مۇمكىن. ئۇنتۇپ قالغان بولسام، باشقا بىر سەھابىدىن ئۇنى ئاڭلىغان بولسام، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ نەرسە كېرەكنى مەن ئاڭلاپ، ھە، پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى دەيمەن. دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىيامەتكىچە بولغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى دېدى دېگەندىن كېيىن، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى قىيامەتكە بولغان نەرسە-كېرەكنىڭ ھەممىنى مانا بىزنىڭكى 1400 يىل ئالدى دەپ بولدى دېگەن گەپ. 1400 يىل ئالدى دەپ بولغاندىن كېيىن، شۇ دەپ بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىگە ئاساسەن دەيدۇ؟ ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا قانداق بولغاننى ۋەھىي قىلىش ئارقىلىق، ئىلھام قىلىش ئارقىلىق بۇنى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن شۇ نەرسە مانداق، مانداق، مانداق بولىدۇ دەپ شۇ يەردىن خەۋەر ئېلىپ، ئاندىن كېيىن بىزگە نېمە قىلدى؟ يەتكۈزدى. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر نەرسە-كېرەكنىڭ دۇنياغا ۋۇجۇدقا كېلىشىنىڭ ئالدىدا جەزمەن ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇنى ئاللا تائالا بىلىپ، لەۋھۇل مەھپۇز ئۇنىڭ ئۈچۈن قۇتۇرۇپ بولغان. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەلى، بەرتۇق بىز ئولتۇرغۇچى ئىدۇق. بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىللىچۇ بىللە ئولتۇردۇق. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىر ياغاچچۇ بارتى. ھالىتىكى سانچىيتتى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زېمىنغا نېمە قىلدى؟ سانچىيتتى. زېمىنغا قولىدا بىر ياغاچ باركەن، شۇ سانچىپ توك، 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 توك قىلىپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېشىنى پەس دەككەسە. مانا مۇشتاقچۇ قىلىتتى. مۇشتاقچۇ قىلىتتى. بىر كۈنى ئاشتا ئولتۇرساق. بىر قولىدا بىر ياغاچ بار، توك، توك، توك چېكىپ، پەس قىلىپ مۇشتاق ئولتۇردى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جەرياندا. ما مىنكۇم مىن ئەھەدىن ئىللا قەد كۇتىبە مەقئەدۇھۇ مىنەن نار ئەۋ مىنەل جەننە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر قانداق سىلىنىڭ ئىچىڭدە بىر كىشى بولىدىكەن، مانا يوق، شۇنداق كىشى بولىدىكەن، ئۇ ئادەمنىڭكى دوزاختا كىرىدىغان جايىنىڭ ئۆزى ئاللىماقاچان پۈتۈپ بولۇندى. ياكى جەننەتتىن چوڭ، جەننەتكە كىرىدىغان جاينىڭ ئۆزى ئاللىماقاچان نېمە قىلىپ بولدى؟ پۈتۈپ بولدى. ئاللىماقاچان ئاللا تائالا ئۆزىنىڭ ئىلمى ئەزەلىيسىدە ئاشۇنى پۈتۈپ، مانا ما ئادەمنىڭ ئۆزى جەننەت بولىدۇ، ما ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ دوزاخ بولىدۇ دەپ، ئۆلگەندىن كېيىن نەگە كىرىپ، نەدە ئولتۇرغانىڭىز ئاللىماقاچان ئاللا ئۈچۈن بەكىتىپ بولدى. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. نېمە؟ ئىنسانلار ما دۇنياغا كېلىشتىن بۇرۇن بۇ ئادەمنىڭكى نېمە ئىش قىلغانى، دوزاخ بولغانمۇ يا جەننەت بولغان ئاللىماقاچان ئۆزىنىڭكى ئىلمى ئەزەلىسى بۇنى بىلىپ، ئاللا تائالا ئۇنىچۇ لەۋھۇل مەھپۇزغا قوتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىپ بولدى، قىلىپ بولغاندىن كېيىن يۇقىرىقى ھەدىس ئاساسەن شۇ دوزاخ بولغان بولسا، دوزاخ ئەمەلنى قىلىۋېرىدۇ، ناھايىتى ئاسان. غىپ، غىپ، ئۇچقۇشۇپ تۇرىدۇ، ناھايىتى ئاسان. جەننەتتە ئىنسان بولسا شۇ جەننەتتە ئىشنىڭ شۇ ئۇچقۇشۇپ تۇرۇش شۇ ناھايىتى ئاسان. نەگە بولسا مەسچىت ئوبدان ئادەمنى كۆرۈشىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم قومدىن. بىر ئادەم قوپۇپ دەپتۇ. ئالا نەتتەكىلۇ يا رەسۇلۇللا. ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ئانداق بولغاندىكىن بىز، ئاللا تائالا بىزنىڭكى جەننەت كىرىمىزمۇ، دوزاخ كىرىمىزمۇ، ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بىز شۇنى تەۋەككۈل، شۇنى تايىنىپلا تۇرمايمىزمۇ، ئەمەل قىلما. نېمە قىلىمىز؟ جاپا تارتىپ ناماز ئوقۇيمەن، جىھاد قىلىمەن، ئۇرۇش قىلىمەن، ۋاي روزا تۇتىمەن، زاكات بېرىمەن دەپ. بۇ نېمىدا جاپا تارتىمىز بۇنىڭدا؟ ئاللا تائالا شۇنداق بەكىتىپ بولغان شۇ قىلساق بولمامدۇ دېمىسە؟ نېمە ئۈچۈن قىلىمىز ئۇ ئىشنى؟ قىلمىساق بولمامدۇ؟ شۇ تەۋەككۈل قىلدى ئاشۇ قەدرىمىزگە. ئاشۇ لەۋھۇل مەھپۇز بولغانغا. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نېمە دېدى؟ لا، ياق، ئۇنداق قىلساڭ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ خاتا. نېمە ئۈچۈن؟ ئىمانۇ، نېمە قىلىڭلار؟ ئەمەل قىلىڭلار. قانداق قىلىڭلار؟ ياخشى ئىشنى قىلىڭلار، ناماز ئوقۇڭلار، جىھاد قىلىڭلار، ئۇرۇش قىلىڭلار، ھارام ئىشنى قىلماڭلار. ئىسلام دىنىمىز نېمىنى بۇيرۇغان بولسا، نېمىنى توسقان بولسا، شۇنچە قىلىڭلار. شۇنچە قىلىڭلار. نېمە ئۈچۈن؟ فەكۇللۇن مۇيەسسەرۇن. ھەر بىر شەخس، ھەر بىر ئىنسان ئاسان قىلىنغۇچىدۇر. مايدىسى قىسقانە. نېمىگە نېمە بولغان بولسا، شۇنچە ئۇ ئادەمنى قىلىشقا، شۇ ئىشنى قىلىشقا ئاسان قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىلەر ھازىر مانا ئىمان ئېيتتىڭلار، مۇسۇلمان بولدۇڭلار، ناماز ئوقۇدۇڭلار، جىھاد قىلدىڭلار، زاكات بەردىڭلار، مانا ياخشى ئىشنى قىلدىڭلار، سادىق بولدۇڭلار، راستچىل گەپ قىلدىڭلار. بۇ سىلەر ئۈچۈن نېمە؟ ناھايىتى ئاسان. ئۇنداق بولغاندىكىن سىلىنى ئاللا تائالا جەننەت قىلىپ بولغاندىكىن، شۇنىڭغا قارىتا ما دۇنياغا كېلىپ بۇ ئىش سىلىگە ئاسان بولدى يەنى. ھېچقانداق تەسىرچۇ يوق. ھاياتىڭغا ھېچقانداق توسقانلىق بىر ئىش يوق. بىر ئىش قىلىپ قالساڭ، بىر ئىش ما توسۇپ قېلىپ، شۇنى زەرەر قىلىپ قالغان ئىشچۇ يوق. ئۇنداق بولغان بۇ ئىشنى قىلىۋەرسەن. ئۇنداق بولغان بۇ ئىشنىچۇ قىلىڭلار. نېمە قىلىڭلار؟ دوزىخىنىڭ ئۆزى قانداق بولىدىغاندىن كېيىن، دوزىخىنىڭ ئۆزى دوزىخىگە مۇشۇ دۇنياغا كەلگەن دوزاخ دەپ بەكىتىپ قويغان بولسا، ئۇ دۇنيا، ما دۇنياغا كەلگەندىن كېيىن، دوزاخ ئىشى بۇ ئادەم ناھايىتى ئاسان. قانداق؟ ئاي، ئاپتوماتىك ھالەتتە بىر يەر، يات بىر يەرگە بارسىمۇ، دوزاخ ئىشىنى تاپىدىغان گەپ. ھاراق، ھاراقكەشنى، زىناخور، زىناخورنى، مانا ھەر ئوغرى، ئوغرىنى تاپىدىغان گەپ. تېپىپ باشقا ئادەم تاپالمايدۇ، ئۇ ياخشى ئادەم. ھەرقانچە ئاختۇرۇپ تۇرسىمۇ. شۇنىڭدەك، ئوغرى يانچۇقلارنىڭ ئۆزى، ياخشى ئادەمنى ئۇ يەر تاپالمايدۇ. مانا مۇشۇنداق ئىش. ھە، شۇنداق قالغان ۋاقىتتا ئوغرى يانچۇقچىلار، ئوغرى يانچۇق ناھايىتى ئاسان قىلىدۇ. شىپ، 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 شىپ. ئۆزىنىڭكى بېلىدەك ئالىدىغان گەپ. خىجىل بولماستىن. خەقنىڭ مېلىنىڭ ئۆزىنى. ما ئادەمنىچۇ ناھايىتى ئېغىر كېلىدۇ. ۋاي ياق، خەقنىڭ ھەققى دېسە ئاسان بولامدۇ؟ دەپ، ئاشۇنداق ھارام نەرسە قىلمايدۇ، ھاراق ئىچمەيدۇ، يالغان گەپ قىلمايدۇ، ھەرگىز تۇرمايدىغان گەپ. ئۇنداق بولغاندا نېمە قىلىڭلار؟ ئەمەل قىلىڭلار. شۇ ئەمەلنىڭ ئۆزى، دېمەك، سىلىنىڭكى ئاللا تائالا ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا سىلىنىڭكى جەننەت ئىكەنلىكىڭنى بىلىپ، لەۋھۇل مەھپۇز ما ئادەم جەننەت كىرىدىكەن دەپ نېمە قىلىپ بولۇقلۇق؟ مۇنى شۇ بەكىتىپ بولۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا ئاساسەن شۇ ھازىر ياخشى ئىش قىلىۋاتامسىلەر؟ ھە، بۇ شۇنى بىلدۈرىدۇ. مۇشۇنداقچۇ قىلىڭلار دېگەن نېمە گەپ؟ ئەمدى ھازىرچۇ، ھازىر قاراپ باقايلى. شۇڭا ھازىر مۇشۇنداق ۋاقىت بار تۇرۇقلۇق، ئىمكان بار تۇرۇپ، بۇ ئادەم ئۆزى مۇشۇنداق ياخشى ئىش قىلماسلىق بولۇپ ناماز ئوقۇش. نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ دېمەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا تائالا ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە ئاللىماقاچان دوزاخقا كىرىدۇ بۇ ئادەم. ئوتتا، تۆۋە قىلسىغۇ بەيدى. تۆۋە قىلماي قىلىپ قالسا، دوزاخقا كىرىپ، مەلۇم مۇددەت كىرىدۇ دەپ بەكىتىپ بولۇقلۇق. شۇڭا ئۇ ئادەمنىڭ ئۆزى، نەچچە ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ناماز ئوقۇۋاتسىمۇ، مانا مەسچىت ئەزان چىقىپ، مۇشۇنداق يەرنىڭ ئۆزىدە ئوقۇماسلىق ئۆزى سەۋەبى شۇ. ئاندىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. فەئەمما مەن ئەئتا ۋەتتەقا دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى. ئەمما بىر ئادىمىكى بەرسە، ئاللا رىزالىقى ئۈچۈن بېرىدىغان ئىقتىساد، ئىنئام، ئاشۇ ئېھساننى قىپتۇ. ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ تەقۋا بوپتۇ. تەقۋا بولغان بولسا نېمە دەيدۇ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا؟ فەسەنۇيەسسىرۇھۇ لىليۇسرا. مەن شۇ ئادەمنىڭ ئۆزىگە، مەن جەننەتنىڭ ئىشىنى بىز ئۇ ئادەمگە ئاسانلاشتۇرۇپ بېرىمىز. يەنى جەننەتكە ئاپىرىدىغان سەۋەب بولىدىغان ئەمەلنىڭ ئۆزىنى بۇ ئادەم شۇنداق يەڭگىل، ئاي، ئۆزى قىلمىسا بولمايدىغاندەك، ئۆزىنى شۇنداق يەڭگىل، ھېچقانداق ئېغىر كەلمەيدىغان ئاشتاقچە قىلىۋاتىمىز. ئەمما ئۇنى قارشىسى بولغان، ئاشتاق، ۋە مەن بەخىلە، ئۇنى بەخىللىك قىلىپ بەرگىلى ئۇنىماي، ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئەكەلگەن ئاشۇ دىننىڭ ئۆزىگە تەكزىپ قىلىپ، ماڭا ئۇ يالغان گەپ ئاشتاق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەملەرگە نېمە قىلىمىز ئاندىن كېيىن؟ فەسەنۇيەسسىرۇھۇ لىلئۇسرا. شۇ ئادەمگە ئۇسرادىن ئىبارەت بولغان دوزاخنىڭ ئىشىنى بۇ ئادەم ناھايىتى ئاسانلاشتۇرىمىز. دوزاخ كىرىدىغان ئىشنى قىلىدىغان گەپ. قانداق قىلىدۇ؟ ئوغرىلىق قىلىدۇ، يانچۇق قىلىدۇ، ئىمان ئېيتمايدۇ، كاپىر بولىدۇ، مۇناپىق بولىدۇ. بۇ ئىشنى ئۆزى ھېچقانداق خىجىل بولماستىن، ئاشۇنداق قىلىپ ئۇنىڭدىن پەخىرلىنىپ، مۇشۇنداقچۇ قىلغان، مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز دېگەن نېمە بۇ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى مۇشۇ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ بىلدۈرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭدا، بۇنىڭ ئۈچۈن دېدى. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.